أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب غزوة زيد بن حارثة. مانا بۇ زەيد ئىبنى ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇرۇش قىلىشنىڭكى بابىدۇر بۇ، يەنى غازات قىلىشنىڭ. يەنى زەيد ئىبنى ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قايسى ئۇرۇشقا قاتناشقان، قاتناشقان ۋاقتى ئۆزىدە مانا قانداق بولغان؟ يا قوماندان بولغانمۇ؟ قوماندان بولغان ۋاقتى ئۆزىدە مانا قانداق قىلغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى دېمۇ باب دەيدۇ ئەمدى. زەيد ئىبنى ھارىسە. زەيد ئىبنى ھارىسە، بۇ، مانا بۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە ئاپىسى بىلەن ئىككىسى يالغۇز بىر يەرگە كېتىپ قالغان ۋاقتىدا مەلۇم ئەرەب قەبىلىنىڭ ئۆزى ئۇ يەردە بېسىپ كىرىپ، شۇ يەردە ئىككىسىنى شۇ بۇلاپ، ئۇنى ئاپىرىپ، ئاندىن كېيىن قۇل قىلىدۇ. قۇل قىلىپ ئاپىرىپ، ئاندىن كېيىن مەككىدىكى بازارغا ئاپىرىپ سېتىۋالىدۇ. ساتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە ماۋۇ ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەۋرە ئاكىسىغۇ دەيمەن. تاغىسىمۇ بىرسى يەنە ھىزام ئىبن ھەكىم دېگەن ئادەم. شۇ ئادەم، بۇ زەيد ئىبنى ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى، بۇنى ئاندىن كېيىن سېتىۋالىدۇ. سېتىۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن، نېمە، خەدىچە رازىياللاھۇ تائالا ئەنھا، بۇنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلامدۇ ئۇنى، يا بېرەمدۇ، ئۇمۇ سېتىۋالامدۇ؟ شۇنىڭ بىلەن سېتىۋالغاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا زەيد ئىبنى ھارىسنىڭكى ئۆزىنى بۇنىچۇ بېرىدۇ. بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى ئالغاندىن كېيىن ئۇنى ئازاد قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلىش جەريانىدا، ئۇ كەت دېسە، ئۇ ئۇنىماي، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زەيد ئىبنى ھارىسنىڭكى ئۆزىنى بالا قىلىپ بېقىۋالىدىغان گەپ. بالا بېقىۋالغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە زەيد ئىبنى ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى زەيد ئىبنى مۇھەممەد دەپ، مانا مۇھەممەدنىڭكى نېمىسى بۇ، ئوغلى دەپ مۇشۇنداق ئاتايدىغان بىر ئادەتچۇ باركەن. يەنى كۇپۇرنىڭكى ئادىتى شۇ. شۇنداق دەپ ئاتايدىكەن. ئاتىغاندىن كېيىن، ۋاي مۇھەممەدنىڭ ئوغلى، ئوغلى، ئوغلى دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆگەي ئوغۇل قىلىپ بېقىۋالىدىكەن. بېقىۋالغاندىن كېيىن، بۇ بىر مەزگىل تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئايەت چۈشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئايەت چۈشۈپ، «ادعوهم لآبائهم هو أقسط عند الله» دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەسلى ئىسمى بولغان ھارىسنىڭكى بالىسى دەپ مۇنداقچۇ ئاتايدۇ. ئاتىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن زەيد ئىبن ھارىسە دەپ شۇ بالىلىرى ئاتا-ئانىسى كېلىپ بىز ئېلىپ كېتىلى دەپ، يەنى باشقا تۇغقانلىرى كەلسىمۇ ئۇنىماي پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا قالىدۇ. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدە چوڭ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، شۇ يەردە ئۆيلەپ قويىدۇ. ئۆيلەپ قويغاندىن كېيىن ئەنە شۇ زەيد ئىبنى، نېمە، زەينەپ دېگەن ئاياللار توي قىلىدۇ. توي قىلىپ قىلىپ قويىدۇ. توي قىلىپ قىلىپ قويغاندىن كېيىن كاپىرنىڭكى ئادىتىدە بىر ئادەم، يەنى ھازىرقى كاپىرلار شۇغۇ، بىر ئادەم باشقا ئادەمنىڭكى بالىسىنى بېقىۋالغان بولسا، مانا ئۇ ئەينەن نەسەبتىن بولغان بالىدەك، مانا مۇشۇنداق، ئېتىقاد قىلىدىغان ئىشچۇ بارتى. ئېتىقاد قىلغان ئىش بولۇپ، ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ بېقىۋالغان ئوغلىنىڭكى مىراس، بېقىۋالغان ئوغۇللىرىغا، بالىلىرىغا مىراسچۇ قالاتتى. شۇنىڭدەك ئېلىپ تېگىشىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشچۇ قەتئىيچۇ بولمايتتى. بولمىغاندىن كېيىن، مانا ئاللا تائالا مانا مۇشۇنداق بىر ھېكمەتنى نېمە، ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق، شۇنىڭ ئاپتوماتىك ھالەتتە بۇ زەيد ئىبن ھارىس زەينەپ رازىياللاھۇ تائالا ئەنھۇغا كۆڭۈل سۈزۈپ قالىدۇ. قانداق قىلساڭ بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسلىھەت سالدى، مۇشۇنداق بولۇپ قالدى، قويۇۋەتەيمىن دېسە، ياق، قويما. سېنىڭ بىللە ئۆت، دەيدۇ. ئاندىن كېيىن بۇ توغرۇلۇق ئايەت چۈشىدۇ. ئايەت چۈشۈش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ خىل، ئاشۇ خاتا ئېتىقادنىڭكى ئۆزىنى ئاللا تائالا مانا ئايەت چۈشۈش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇ ئوغۇل دېگەن ئاشۇ نېمىسى قىلىش ئارقىلىق بۇ خاتا ئېتىقادنى يوق قىلىدۇ. بۇ نېمىتى؟ بىر ئادەم ئۆزىنىڭكى بېقىۋالغان ئوغلى بولغان بولسا، ئۇ ئوغلىنىڭكى ئايالىنىڭ ئۆزىنى ئۆزى ئالسا بولمايدۇ، نەسەبكە ئوخشاش دەيدىغان خاتا ئېتىقاد بارتى. بۇ توغرا ئەمەس. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرا ئەمەس. چۈنكى بىر ئادەمنىڭكى مانا ئوغلىنىڭكى كېلىنىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ھارام بولۇشى، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئوغۇل بالىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى نەسىبىدىن كېلىشى كېرەك. يەنى پۇشتىدىن، سۈيىدىن كېلىشى كېرەك. ئاندىكى بۇ ئوغۇل بولىدۇ. باشقا ئادەمنىڭكى سۈيىدىن كەلگەن بىر ئادەمنىڭكى ئۆزىنى بىر ئادەم قوپۇپ، مېنىڭكى بالام دېۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. بۇ شۇڭا ئىسلام دىنىمىزدا مانا ئىككىنچى بىر ئادەمنىڭكى بالىسىنى بېقىۋېرىشنىڭكى ئۆزى ئوبدانچۇ ئەمەس. يەنى، ئۆزىنىڭ نەسىبكە ئايلىنىپ قېلىش قەتئىي توغرا ئەمەس، بۇ ھارام. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر بېقىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېقىۋالغاندىن كېيىنمۇ، ئۇ قانداق قىلىش كېرەك؟ بىر نەچچە شەرتلىرى بار. يەنى ئۇ بالىنىڭكى ئۆزى، ئۇ بالىنىڭ ئۆزى 2.5 ياش يا 3 ياش كىرىشتىن بۇرۇن بېقىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئايالى ئەمدۈرگەن بولسا، ئاندىن كېيىن بۇ بالىنىڭكى ئېمىدەش نېمىسى بولىدۇ، ئۇ ئادەمنىڭكى بالىسى بولىدۇ. بۇ قىلىش ئارقىلىق ئەگەر ئوغۇل بولغان بولسا، مانا 3 ياشتىن ئېشىپ كەتكەندىن كېيىن، بالاغەت يەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۆيدە تۇرسىمۇ، ئۇ نامەھرەمچۇ بولمايدۇ. قىز بالىمۇ شۇنداق. مانا شۇ، بالاغەت يەتكۈچىلىك بولغان ئارىلىقتا، بالاغەت يەتكەندىن كېيىن بۇ ئادەم بىلەن بىللە تۇرسا نامەھرەم بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى 3 ياشتىن، 2.5 ياشتىن ئېشىپ كېتىپ باققان بولسا، ئۇ چاغدا ئەمچەك سالماي ئۇنى بېقىپ قالغان بولسا، ئۇ ئوغۇل بالىنىڭ ئۆزى ئۇ ئاپىرىۋالغان ئادەمگە، ئاپىرىۋالغان ئايالنىڭ ئۆزىگە نامەھرەم بولىدۇ. قىز بالا بولۇپ قالغان بولسا، قىز بالىنىڭكى ئۆزىمۇ بېقىۋالدىم دەپ باشقا بىر ئادەمنىڭكى يا 4 ياش، يا 5 ياش، 6 ياش، يا 10 ياش بالىنىڭكى ئۆزى بېقىۋېلىپ، مۇنداق قىلغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىز بالىنىڭ ئۆزى بۇ ئەر كىشىگە نامەھرەم بولىدۇ. شۇنىڭدەك بۇ ئەر ئايالنىڭكى بالىلىرى، ئوغۇل بالىلىرىغا بۇ قىز بالىنىڭ ئۆزى نامەھرەم بولۇپ، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئەگەر بىر ئوغۇلغا ئېلىپ بېرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى دۇرۇس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېمىدەش ئاكىسى دېگەن گەپچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن، مانا بۇ بىر نېمە ئۇ؟ بۇ بىر نېمە؟ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان بىر ھەقىقەت. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر خاتا ئېتىقادنى ھازىرقى جاھىلىيەت دەۋرىنىڭكىدەك ئومۇملاشقاندەك، ھەتتاكى ھايۋاننىڭكى ئۆزى مېنىڭ بالام دەپ، مىراسلىرىمنىڭكى ئۆزى قېلىپ قالسۇن دېسە، ئۇنى قوبۇل قىلىپ، ئۇنى شۇنىڭغا قالدۇرۇپ قويىدىغان مۇشۇنداق جاھىل نېمە بار؟ مانا ھاكىمىيەت دەۋرى بار. شۇ كاپىرنىڭكى شۇ ۋاقىتتا شۇنداقتى. شۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ خىل ئاشۇ خاتا ئېتىقادنى، مۇشۇ ئادەتنىڭ ئۆزىنى تۈپ يىلتىزىنى يوقىتىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى بىۋاسىتە ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ھۆكۈم قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن زەينەپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۇ قويۇۋېتىدۇ. ئىددەت توشقاندىن كېيىن ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن مانا زەينەپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ ئالىدۇ. شۇڭا زەينەپ رەزىياللاھۇ تائالا ئەنھا مېنى قالغان ئاياللارغا، قالغاننى مېنى ئۆرپ-ئادەت پەيغەمبەر ئالغان بولسا، مېنى ئاللا تائالا تەرىپىدىن، خاس، ئاللا تائالا تەرىپىدىن ۋەھىي قىلىش ئارقىلىق، پەيغەمبەر بۇيرۇش ئارقىلىق مېنىڭ نىكاھىم ئاش تەرەپتە شۇ بولغان، دەپ مۇشۇنداق پەخىر قىلىشنىڭكى ئۆزى مۇشۇنداقچۇ بوپتىكەن. بۇ زەينەپ بىن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئاشۇنداق نېمە قىلىش ئارقىلىق مۇشۇ ئىش بولغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناھايىتى شۇ كىشىچە شۇ بېقىپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭ ئاتىسىدەك كۆرۈنۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەك ياخشى كۆرىدىغان، ئۇ زاتنىڭكى ئۆزىمۇ ئۆزى ياخشى كۆرۈپ مۇشۇنداق قىلىدىغان ئىش بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەبۇ بەكرىدەك ئاشۇنداق ئادەم بار يەرنىڭ ئۆزىدە بىر قانچە قېتىم ئۇرۇشنىڭكى ئۆزىگە قوماندان قىلىپ ئەۋەتىپتىكەن. ئەمدى بۇ زەيد ئىبن ھارىسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى نېمە ئۇ؟ نېگىر، يەنى قارا تەنلىك. ئەمدى زەيد ئىبن ھارىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قول قىلىپ ئۇنى قويۇۋەتكەن، نېمە، ئازاد قىلىۋاتقاندىن كېيىن مەۋلا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەۋلاسى دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، ئەمر قىلىپ بەركەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا بىر قومگە، يەنى بىر قومگىكى، يەنى بىر يەرگە ماڭىدىغان مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە ئەمر قىپتۇ. ئەمر قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئۇچان ئۆزىدە ئۇسامە نېمە؟ كىچىك. يەنى 10 نەچچە ياش، يا 20 ياش ئەتراپىدا. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، تۆۋەندە ھەم كىتابلا ماغازىنىڭكى تۆۋەنكى بابلىرىدا كېلىدۇ. مانا بۇ، شۇ، بەش-ئالتە دانە، يەتتە دانە ئاشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىگە قوماندان بوپتىكەن. شۇنىڭ بىلەن، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، مانا بۇلار تەنە قىلىشتى، بۇلار شۇ ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمىرلىكىدە تەنە قىلىشتى. تەنە قىلگەن نېمە؟ تەنە قىلگەن سانچىدى، بىر نەرسە تىقتى دېگەن گەپ، ئاغرىتتى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردىكى تەنە قىلدى دېگەن گەپ، يەنى ئۇ ئادەمنىڭكى ئەمىر بولۇش ھەققىدە گەپنى سانچىپ، ئاچچىقى كەلگۈدەك ئاشۇنداق گەپنى قىلىپ، بۇ دېگەن قۇلنىڭ بالىسى، بۇ دېگەن قارا نېگىر دېگەندەك ئاشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق، مانا ئاشۇنداق گەپنى قىپتىكەن. بۇ ھېلىقى ئەمىر، يەنى شۇ قوشۇن بولغان ئادەملەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەمىرىگە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر سىلەر تەنە قىلىپ، مېنى تەنقىدلەپ، ھاقارەتلىگەن بولساڭلار، مانا بۇ ئۇسامىنىڭكى مانا ئەمىرلىكىنى. سىز ئۇسامىنىڭ ئەمىرلىكىنىڭكى ئۆزى تەنقىدلەپ، ۋاي، بىزگە بۇنداق ئادەم بولامدۇ، بىز دېگەن نېمە دەپ، مۇشۇنداق قىلغان بولساڭلار، جەزمەن سىلەر تەنقىدلەپ ئەيىبلىغان ئىدىڭلار سىلەر، ئۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭكى ئەمىر بولۇش ھەققىدىمۇ بۇ ئادەمنىڭ ئالدىدا. بۇ ئادەمنىڭكى ئالدىدىمۇ ئۇنىڭكى ئەمىر بولغانلىقىنى سىلەر تەنقىدلەپ، ئۇ دېمىگەن گەپچۇ قالمىغانتى. دېمىگەن گەپچۇ قالمىغانتى. ۋەيمۇللاھى. ئاللا بىلەن قەسەمكى، ۋەيمۇن دېگەن مانا بۇ ھېلىقى ۋەيمۇن دەيمىز، يەنى ھەمزىنىڭكى ئۆزى نېمە؟ ۋەسىل. ئەرەبنىڭكى كالامىنىڭكى ئۆزىدە 10 دانە كەلىمە بار. شۇ 10 دانە كەلىمىنىڭكى بېشىدا كەلگەن ھەمزىنىڭ ئۆزى ھەمزە ۋەسىل دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىرسى نېمە؟ ئىمۇن، يەنى ئەيمۇن. ئەمدى ئەيمۇننىڭكى نېمىسى؟ يەمىنۇن، ئۇ قەسەم. يەمىنۇن بولغاندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى؟ جەمئىسى ئەيمۇنۇن بولىدۇ. ئەيمۇنۇن بولغاندىن كېيىن بۇنى جىق ئىشلەتكەندىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئۆزى ئۇ نۇننى چۈشۈرۈۋالىدىغان بىر ئىش باركەن، شۇ چۈشۈپ كەتكەن نۇننىڭكى جەمئىسى ۋەيمۇللاھى دەپ ئاتايدىكەن. ۋەيمۇن دەپ ئاتايدىكەن. يەنى قەسەم. يەنى مەن ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى دېگەن گەپ. جەزمەن بولغان ئىدى. مانا بۇ ئۇسامە مەن ئەمىرلىككە لايىقچۇ بولغان ئىدى. ئەمىرلىككە لايىق بۇ ئادەم، بۇ كىشىنىڭ ئۆزى. ۋە جەزمەن مېنى شەن بولدى بۇ، ئۇ نېمە؟ ئۇسامە. ئۇسامە ياكى بولمايدۇ، بۇ ھېلىقى زەيد ئىبن ھارىس. ئەمدى ئاتىسى قىلغان ئىدى دېگەندىن كېيىن، ئەگەر كانىنىڭ زېمىرىنى ئەمدى بۇ ھېلىقى زەيد ئىبن ھارىسقا قويغان بولساق، ئۇ چاغدا جەزمەن بولغان ئىدى بۇ زەيد ئىبن ھارىس ئەمىرلىككە، يەنى قوماندان بولۇشقا نېمە ئىدى؟ لايىقچۇ ئىدى. لايىقتى. شۇنداق تۇرۇقلىغان ئىنسان دېگەن بىلمىگەندىكى، جاھىل بولغاندىكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق تەنقىد قىلىشقان. ۋاي، بۇ قانداق قوماندان بولىدۇ دەپ. ۋە جەزمەن شەن بولغان ئىدى بۇ زەيد ئىبن ھارىس، مانا ئادەملەرنىڭ ئىچىدىن ماڭا ئەڭ سۆيۈملۈك كىشىلەرنىڭ قاتارىدىنچۇ ئىدى. مەن بىر قانچە ئادەمنى ياخشى كۆرىمەن. مانا، ھەم بىر ئاتا بولۇش، ھەم ئەر كىشى بولۇش، ھەم پەيغەمبەر بولۇش بىر ئېتىبار بىلەن بۇنى جىق ياخشى كۆرگەن ئادەملەر بار. شۇنىڭ ئىچىدە بىرسى مۇشۇ دەيدۇ. ۋە جەزمەن مەن ماۋۇ. كىم؟ يەنى ئۇسامە ئىبن زەيد. ھەر ئاينا ئىنسانلارنىڭكى ماڭا بۇ ئاتىسى بولغان زەيدتىن كېيىن ئەڭ ياخشى كۆرگەن كىشىلەرنىڭ قاتارىدىندۇر. ئۇنىڭدىن كېيىن بۇنى مەن نېمە قىلىمەن؟ ياخشىچۇ كۆرىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. دېگەن ۋاقتىمىزدا مانا بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى قوماندان بولۇپ بىر ئۇرۇشقا چىققان ۋاقتى ئۆزىدە مانا مۇشتاق بىر ئىشلارچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ھېلىقى تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قوماندان بولۇشى بۇ يەتتە دانە ئۇرۇشنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە قوماندان بوپتىكەن. بۇ تۆۋەندە ھەم كېلىدۇ. مۇتە ئۇرۇشىدىمۇ ھەم قوماندان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇتە ئۇرۇشىنىڭ ئۆزىدە بىرىنچى قوماندان بولۇپ، ئاشۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سانى نېمە قىلىپ بەكىتىدۇ. بەكەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن راۋاھە، ئۇ جەپەر ئىبن ئەبى تالىپ، ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن راۋاھە، ئۇنىڭدىن كېيىن خالىد ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ قوماندان بولۇپ، ئۇ يەردە غەلىبە قىلىدۇ. شۇ ئۇرۇشنىڭكى، مانا، ئۇرۇشلارنىڭكى بىرسى مانا مۇشۇنىڭچۇ ئىدى ئەمدى. بۇ ئەمدى. ئەمدى شۇ ئۇرۇشنىڭكى شۇ بىرىنچىسى ھىجرەتنىڭكى مۇشۇ 5-يىلى نەجد تەرەپكە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 100 دانە ئات قوشۇنىنى قىلىپ، ئاشۇ بىر ئۇرۇشقا قوماندان قىلىپ ئەۋەتىپتىكەن. بۇ بىر ئۇرۇش. ئىككىنچىسى، ھىجرەتنىڭكى 6-يىلى رەبىئۇل ئەۋۋەلدە بەنى سۇلەيم قەبىلىسىگە ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزى قوماندان قىلىپ ئەۋەتىپتىكەن. ئەمدى ئۈچىنچىسى، مانا بۇ شۇ 7-يىلنىڭكى ئۆزىدە، يەنى 6-يىلنىڭكى ئۆزىدە جۇمادىيەل ئۇلا ئايدا 170 ئادەمنىڭكى قوماندان قىلىپ، ئۇ يەردە قۇرەيش قەبىلىنىڭكى مۇشۇ، مانا، نېمىلىرىنى، كارۋانلىرىنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ يەردە قانداق قىلىدىكەن، ئۇلار ئۇچقۇشۇپ، ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇنىڭ ماللىرىنى مۇسادىرە قىلىپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا بۇ ھېلىقى ئەبۇل ئاس ئىبنى ئەمر، ئەبۇل ئاس ئىبنى رەبىئ دېگەن ئادەمنى ئۇ ئەسىر قىلىپ ئەكەلىدىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق يەتتە دانە ئۇرۇشچى باركەن. ئەمدى يەنە بىرسى تۆتىنچى ئۇرۇش بولغىنى. مانا بۇ يەنە شۇ 6-يىلنىڭكى ئۆزىدە بەنى سەلەبە قەبىلىسىگە ئۇرۇش قىلىپ ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ يەر قوماندان بوپتىكەن. ئەمدى بەشىنچىسى ھۇسمى دەيدۇ. بۇمۇ مۇشۇ 500 ئادەمنىڭ قاتارىدا بەنى جۇزام دېگەن، مانا مۇشۇ قەبىلىنىڭكى ئۆزىگە، مانا شام تەرەپتە بولغان ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى قاراقچىلىك ئىكەن. بۇ يەردە ئۇلارنىڭكى قوماندان قىلىپ، بۇ 500 ئادەملەرگە قوماندان قىلىپچۇ ئەۋەتىپتىكەن. ئالتىنچىسى ۋادى قۇرا. يەنى ۋادى قۇرا ئاشۇ خەيبەردىن يېنىپ كەلگەن ۋاقىتتا چۈشكەن بىر جاي. چوڭ بىر يەر. يەتتىنچىسى بولغان بولسا، مانا بەنى پەزارە قەبىلىسىگە ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەۋەتكەن قوشۇن قوماندان قىلىپ ئەۋەتىپتىكەن پەيغەمبەر. باب عمرة القضاء ذكره أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. مانا بۇ ئۆمرەتۇل قازانىڭكى نېمىسىدۇر بۇ، بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئۆمرەتۇل قازا. ئەمدى ئۆمرە دېگەن نېمە؟ ئۆمرە دېگەن مانا ھەممىمىز بىلىمىز. بۇ ئەسلى ئۆمرىنىڭكى مەنىسى ئەنە كىتابۇل ھەجدە دەپ ئۆتۈلدى. ئەمدى ئۇ ئۆمرە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى زىيارەت دېگەن گەپ بولىدۇ. ئاۋات قىلىش، ئۇنى ئادەم جىق قىلىش دېگەن مەنىدە. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى ئۆمرە قىپتۇ، ئۆمرە دەپ كەلسە، ئۇ نېمە بولىدۇ؟ يەنى بىر ئادەم مانا ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىنىڭكى ئۆزىدىن مەن بەيتۇللانى نېمە قىلىمەن؟ زىيارەت قىلىمەن دەپ بۇ ئادەم ئۆيدىن چىقىپ، مىقاتقا كەلگەن ۋاقتىدا ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن بۇ ئۆمرە نېمىگە، ئاندىن كېيىن ھەرەمگە بېرىپ، كەبىنى تاۋاپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىنى سەي قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بېشىنى قىسقارتىدۇ، ئايال بولغان بولسا ياكى ئەرلەر بولغان بولسا ياكى ئەرلەرنىڭ ئۆزى چۈشۈرىدۇ. مانا مۇشۇ تۆت ئىش بىلەن ئۆمرە نېمە قىلىدۇ؟ تاماملىنىدۇ. ئۆمرە شۇڭا تۈگەيدۇ. بۇنىڭكى ۋاقتى ھەج پائالىيىتىدىن باشقا 5 كۈن بار، ھەجنىڭكى قىلىدىغان پائالىيەتنىڭ ئىچىدە. 5 كۈندىنكى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە، قايسى ۋاقىتنىڭكى ئۆزىدە قىلسا، بۇ نېمە؟ ئۇنىڭ ۋاقتى كەڭ. مۇشۇ بىر يىلنىڭ ئىچىدە. بۇنىڭكى ئەڭ ئەۋزەل ۋاقتى قايسى؟ رامىزان. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئۆمرە دەيمىز. ئۆمرە قىلدى دېگەن گەپچۇ شۇ. ئەمدى قازا. قازا دېگەن نېمە دېگەن گەپ بۇ يەردىكى؟ يەنى قازا دېگەننىڭكى ئەسلى بۇ يەردە نېمە ئۇ؟ يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە بۇ قۇرەيش كاپىرلىرى بىلەن سۈلھى تۈزگەن ۋاقتىدا ھازا ما قازا ئەلەيھى دېگەن بىر گەپچۇ بار. يەنى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنى مۇھەممەد كاپىرلار بىلەن كېلىشىم قىلغان نېمە ئۇ نەرسە دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قازانىڭكى ئۆزى قازاسىنى قىلىش ئەمەس، مانا لۇغەت مەنىسىدە بىز شەرئىي مەنە ئىشلىتىۋاتقان. يەنى سۈلھى قىلىشتىن ئىبارەت بولغان ھۇدەيبىيە يىلىدا سۈلھى قىلىشتىن ئىبارەت بولغان شۇ سۈلھىدە بەكىتىلگەن كېلىشىمگە ئاساسەن قىلىنغان نېمە بۇ؟ ئۆمرە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن بۇ يۇقىرىدا ئاشۇ دەپ ئۆتكەندىن كېيىن قازانىڭكى مەنىسى شۇ. ھازا ما قازا ئىلەي. يەنى بۇنىڭ نېمە قىلدى؟ سۈلھى قىلدى، كېلىشىم قىلدى دېگەن مەنىدە، يەنى ھۆكۈم قىلىشتى. ئەسلى قازانىڭ ھۆكۈم قىلىشتى، قىلدى، ئەتتى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن شۇ كېلىشىمگە ئاساسەن قىلىنغان ھىجرەتنىڭكى 7-يىلى قىلىنغان نېمە بۇ؟ مانا قازا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ھىجرەتنىڭكى 7-يىلى. ئەمدى 6-يىلى مانا ھۇدەيبىيەنىڭكى نېمىسى بولغان؟ مانا كېلىشىملىرىچۇ بولغان. بەزىلەر 7-يىل دەيدۇ، مۇشۇنداق بىر نېمە، يىلدا ئازراق نېمە ئوخشىماسلىق بار، لېكىن ھۇدەيبىيەنىڭكى نېمىسى 6-يىلدا، ما قازا ئۆزى كېلەر يىل قىلىنغان بولغاندىكىن، بۇ 7-يىلدىچۇ بارلىققىچۇ كېلىدۇ. بارلىققا كېلىپ، بۇ نېمىنىڭكى ئۆزى، مانا مۇشۇ زىلقەدە ئايدىمۇ، مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇ يەردە نېمە قىلىڭلار؟ بىز ئەمدى كېلەر يىلدىن كېيىن مۇشۇنداق دېيىشتۇق. دېيىشكەندىن كېيىن ئاشۇ ھۇدەيبىيە يىلىغا چىققان، ئاشۇ ئۆمرە قىلىمىز دەپ چىققان ئادەملەرنىڭ ئۆزى ھەممەڭلارچۇ چىقىڭلار. بىز مۇشۇنداقچۇ قىلىمىز دېگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمرىنىڭ قازانى قىلغان ۋاقتىدا 2000دەك ئادەم چىقىپتىكەن، ئايال ۋە كىچىك بالىلاردىن باشقا. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قازانىڭكى ئۆمرى، يەنى سۈلھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەكىتىلگەن شۇ نېمە؟ ئۆمرىنىڭ بابى. بۇ ئۆمرىنى قانداق قىلغان؟ نېمە ئىشلار بولغان؟ مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى بۇنىڭكى يەنە بىر مەنىسى بار. قازا قىلدى دېگەن گەپ، يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلغاندىن كېيىن، يەنى پەرز ئەمەللەرنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى قىلىپ بولالمىغان بولسا، ۋاقتى ئۆتۈپ كەتكەن بولسا، مەسىلەن، نامازنىڭكى ياكى بولمايدۇ رامىزاننىڭكى، مەسىلەن، سەپەر قىلىپ قالدى، ئۆز ۋاقتىدا ئوقۇيالماي قېلىپ قالدى ياكى ئاياللار ئادەت كۆرۈپ قالدى. كۆرۈپ قالغان ۋاقتىدا بۇنى ئۆز ۋاقتىدا ئوقۇيالماي يا ئۆز ۋاقتىدا قىلالماي، ۋاقتى ئۆتكەندىن كېيىن ئۇنى ئوقۇغان بولسا، ئۇنىڭ نېمە دەيمىز؟ ئۇنى قازاسىنى قىلدى چۇ دەيمىز. ھەمدە بۇ ئېتىبار بىلەن قازاسىنى قىلىشتىن ئىبارەت بولغان ئۆمرىنىڭ بابى. بۇنداق بىر نېمە بار؟ مەنىسى بار. بۇنىڭغا ئاساسەن، مانا بۇ ئەسلى ئۆمرىنىڭكى ئۆزى ۋاجىپچۇ ئەمەس، يا پەرزچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئەڭ ياخشى نېمە؟ سۈننەت. بەزىلەر ۋاجىپ دەپ ئۇنداق دېسىمۇ بىر قاتار، ئۇنىسى نېمە؟ سۈننەت. سۈننەت بولغاندىن كېيىن سۈننەت ئەمەللەرنىڭكى ئۆزىنى قازاسى قىلىشچۇ بولمايدۇ. ئەمما پەرز ئەمەللەرنىڭكى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ۋاجىپ ئەمەللەرنىڭكى قازاسى قىلىشچۇ كېرەك. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ما چۈشەنچىمىزگە ئاساسەن، بۇ يەردە قازاسى قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نېمىتى ئۇ؟ ئۆمرىتى. شۇ قانداق بولغان دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تارىخ ھىجرەتنىڭ 6-يىلى، مانا بىز ئۆمرە قىلىمىز دەپ مەدىنەمدىن مەككىگە قاراپ چىققان ۋاقتىدا، ھۇدەيبىيە يىلى كەلگەن ۋاقتىدا بۇلار نېمە قىلىۋالغان؟ توسۇۋالغان. توسۇۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن مۇكرىز دېگەن ئادەم ئاياغ كىرىپ، ئۇچقۇشۇپ، باشلاپ كۆرۈشۈپ قالغاندىن كېيىن، ۋاي، بىز ئۇرۇش ئۈچۈن چىقمىدۇق، ئۇرۇش ئۈچۈن چىقماي، پەقەت ئىبادەت ئۈچۈن چىقتۇق دېسىمۇ ئۇنىماي، ئاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا توسۇپ، ئاندىن كېلىشىم ھاسىلچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا يەردە زۇل ھۇدەيبىيەگە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا ئادەمنىڭ ئۆزى ئېھرام باغلىدى. ئېھرام باغلىغاندىن كېيىن بۇ يەردە بىر ئەمەلگە كىرىپ بولدى. ئەمەلگە كىرىپ بولغاندىن كېيىن ئۇ يەردە ئۇنىڭ ئۈچۈن بۇزۇشچۇ توغرا كېلىپ قالدى. ئەمدى ئايەت توسقاندىن كېيىن. مانا بۇ بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بىر سۈننەت ئەمەل بولغان بولسىمۇ ياكى مۇستەھەب بىر ئەمەل بولغان بولسىمۇ، زادى قىلىشتىكى ئالدىدا بۇ ئادەمگە نىسبەتەن مۇستەھەب ياكى سۈننەت. ئەمما قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى گەدىنىگە ئۇنى تاماملاشنىڭ ئۆزى ۋاجىپ. ئۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. شۇڭا سۈننەت ئەمەللەرنىڭ ئۆزى قىلىشتىن بۇرۇن سۈننەت يا ۋاجىپ بولسىمۇ، قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى تاماملاش ۋاجىپ بولغاندىن كېيىن، ئەگەر بىر ئادەم شۇ سۈننەت، شۇ مۇستەھەب ئەمەلنى بۇزۇۋاتقان بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى قازاسى قىلىش ۋاجىپ دەيمىز. بۇنى قارىتا قۇرئانى كەرىمدە نېمە بار؟ يا أيها آمنوا لا تبطلوا أعمالكم. يەنى، ھەي ئادەملەر، سىلەر ئەمەللىرىنى باتىل قىلماڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا مۇشۇ مەزمۇننى ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر بار، بۇنى دەلىلچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدىكى بۇ قىلغان ئۆمرىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ بۇزغانلىقمۇ؟ ياكى بولمايدۇ ئاشۇنداق بىر مەھزۇر قالغان بولسا بىر ئادەم ئۆمرە قىلىمەن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇنىڭدا نېمە بار؟ ئۆلىمالىرىمىز ئىختىلاپ بار. مۇشۇ ھەدىس ھەر خىل رىۋايەت قىلغانغا ئاساسەن. مانا بەزىلەر دەيدۇ، ئەگەر قۇربانلىق قىلىپ ئاشتاق قىلغان بولسا، قۇربانلىق ھايۋاننىڭ ئۆزى ۋاجىپ ئەمەس ئۆمرىنىڭ ئۆزىدە. ئەمما بۇنى قىلىمەن دەپ خۇدا مۇشۇنداق نېمەتنى ئېرىشتۈرۈپتۇ، بېرىپتۇ. بۇنىڭ شۈكرانىگە ئاساسەن مەن بىر قۇربانلىق قىلاي، شۇ ئۆمرە قىلساممۇ دەپ، ئاشۇ ھايداپ بارغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكىدەك، قانداق قىلىدۇ؟ ئەگەر بېرىپلا، توسۇپ قالغان يەرگە بېرىپلا، ئېھرامدىن چىقىپلا، شۇ قۇربانلىق شۇ يەردە قىپلا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۆمرە تۈگەيدۇ. ئۆمرە شۇنىڭ بىلەن تۈگەيدۇ دەيدۇ. قازاسى يوق دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ باشقىلار، بۇ ئۆمرىنىڭكى قازاسى بار. ئۇنى ئايال قىلغان بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە كېلەر يىل بۇنى قىلغان بولدى، ئۇنى قازاسى دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز دەيدىغان مۇشۇنداق ئىختىلاپ بولغان بىر نېمە بۇ مەسىلە. دېدى، بۇ ئۆمرەتۇل، ئەمدى بۇ يەردە بەزى نۇسخىنىڭ ئۆزىدە ئۆمرەتۇل قازا دەپ باركەن. ما بىز ئوقۇغان نۇسخىنىڭ ئۆزىدە، بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە ئۆمرەتۇل قەزىيە دېگەن بار. قەزىيە دېگەن نېمە؟ يەنى مەسىلە، يەنى ئاشۇ يۇقىرىدا بىز ھۆكۈم قىلىنغان، يەنى نېمە؟ ھۆكۈمگە ئاساسەن قىلىدىغان ئۆمۈر دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ھە، بۇنىڭدا بەزىدە ئۆمرەتۇل قىساس دېگەنلىمىچۇ بار. يەنە بەزىلەر غەزۋەتۇل ئۆمرە، دېگەنلىمۇ بار. يەنى ئۆمەرنىڭكى ئۇرۇشى دەپ. نېمىشقا ئۆمەرنىڭ ئۇرۇشى دەيدۇ دېسە، چۈنكى بۇ ئۆمەرنىڭكى پەيدا بولۇشىغا سەۋەب ھۇدەيبىيە ئۇرۇشىنىڭكى ئۆزىدىكى بولغان ئاشۇ ۋەقەدىن كېلىپ چىققان. شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ئۇرۇشنىڭكى نېمىسى، ئۆمرىسى، ئاشۇ ئۇرۇش قىلىمەن دەپ چىقىپ قالغان ۋاقتى ئۆزىدە قىلىنغان شۇ، ئۆمرىنىڭكى نېمىسى، ئۇ قازاسى دەپ نېمە قىلىدۇ دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن نېمە ئىش قىلىدۇ دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مەن ئۆمرە قىلىمەن دەپ چىققان ۋاقتى بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يېنىغا قورالچۇ ئېھتىياتەن ئېلىۋېتىپتىكەن. ئېلىۋاتقاندىن كېيىن ساھابىنىڭ ئۆزى ھەممىسى ئېلىپتىكەن. بۇنى ئاندىن كېيىن بۇ يەردە مۇكرىز دېگەن ئادەم بۇ يەردە كۆرۈپ، شۇ بۇ نېمە قىلىقىڭلار دېگەندىن كېيىن بىز ئۆمرە قىلىمىز دەپ چىقتۇق. ئەمدى كاپىرلارنىڭ ئۆزىگە بېرىپ قىلىنمايدۇ. مۇشۇنداق ئۇرۇشۇپ قالسا، ئاندىن كېيىن بۇ قورالنى ئىشلىتىمىز دەپ چىقتۇق دېگەندىن كېيىن، بۇ بولماپتۇ دېگەندىن، ئۇنداق بولسا بىز قورالنى يەردە قويۇپ قويىمىز دەپ، ھەرەمنىڭكى سىرتىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام قورالنى ھەممىسى ئۇ يەرگە قويۇپ، بىز پەقەتلا مەن مۇشۇ نەرسە بىلەن كەلدۇق، ئەمىسە ئۇنداق بولسا دېگەن گەپنى چىقىدۇ، بۇ رىۋايەت بار. شۇ بىلەن ماقۇل دەپ، مەن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، شۇڭا ھۇدەيبىيەنىڭكى ئۆزىنى مەن غەزۋەت ھۇدەيبىيە، ھۇدەيبىيەدىكى ئۇرۇش دەپ بەلگىلىشى. ئۇرۇش، غەزۋىنىڭكى ئۆزى، بۇ يىل ئۇرۇش بىر-بىرسى ئېتىشىپ بۇنداق بولمىغان بولسىمۇ، شۇ چاغدا ئازراق بولدى. بولمىسىمۇ شۇنداق بىر نىيەت بىلەن تەييارلىق چىققان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ غەزۋە بولىدۇ. بۇ ئېتىبارەن غازات قىلدى دېگەن مەنىنى ئىشلىتىشكە سەۋەبچۇ شۇ. ئەمدى ئۆمرەتۇل قىساس. ئەمدى قىساس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ بۇ قىساس ئېلىش. يەنى يەنە بىر ئادەم ئۇنى قىلىپ قويغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئۇنىڭكى ئوخشىشىنى ئىنتىقام ئېلىپ قالغان ئىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ قىساس دەيدۇ. ئۇنداق بولغاندا بۇ يەردە ئۆمرەتۇل قىساس دېگىنى، ئالىنىڭكى ئۆزى ھۇدەيبىيە يىلى قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن، ئىككىنچى يىلى بىز ئۇنىمىغاندىن كېيىن، سەن، بىز مانا نېمە قىلىپ، ئەمدى قىلدۇق، بۇنى قىساسنى ئالدۇق دېگەن مۇنداق بىر مەنىنىڭ ئۆزىدە شۇ ئۆمرەتۇل قىساس دەپ مۇنداق نېمە قىلغان، بۇنى ئاتالغان. مانا بۇ گەپنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە قىلغان، رىۋايەت قىلغان. مانا تۆۋەندە دېيىلىدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مۇشۇنداق نېمە قىپتىكەن، رىۋايەتچۇ قىپتىكەن. ھەجدە يو باشقا يەرنىڭ ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق نېمە قىپتىكەن، رىۋايەتچۇ قىپتىكەن. شۇ بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بۇ ئۆمرىنىڭكى ئۆزى ئاشتاق بولۇپ قالسا، قازاسى قىلىمىز، قىلمايمىز دېگەندە ئاشتاق ئۆلىمانىڭ ئىختىلاپچۇ بار، چۈشەنچە مەسىلىسىدە. بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ۋاقىتتاكى ئۆمرە قىلىۋىدى زىلقەدە ئېيىدا. يەنى زىلقەدە ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە. ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە ھىجرەتنىڭ 6-يىلى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مانا چىققان. چىقىپ زىلقەدە ئاينىڭكى ئۆزىدە، ھەج ئاينىڭكى بىر ئاي بۇرۇن زىلقەدە ئاينىڭ ئۆزىدە شۇ چىقىپتىكەن. شۇ ئۇنىمىدى ئەھلى مەككە. شۇكى تەرك ئەتكەنلەر ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھالىتىكى مەككىگە كىرىدۇ. مەككىگە كىرىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، مانا، ئۇ كىرىشنى نېمە قىلغان، ئۇنىمىغان، تەرك ئېتىشكە ئۇنىمىغان. ياق، بۇ يىل شۇ قىلمايسەن، دەپ ئۇنىمىدى. ھەتتاكى كېلىشتى، قازا. ھەتتاكى كېلىشتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا كېلىشىم تۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن. شۇنىڭغىكى مانا تۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەككىدە 3 كۈن تۇرىدۇ دەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھۇدەيبىيە يىلىنىڭكى كېلىشى مۇشۇنداق قىلغان. ئەمدى قىلغان دېدى. بۇ ناھايىتى قىسقا. ئەمدى يۇقىرىچە ئوقۇدۇق، ئەمدى بۇ بىر تولۇقلايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى ئۆزى مانا ھېلىقى كېلىشىمدىن ئىبارەت بولغان مەكتۇپنىڭكى ئۆزىنى يېزىۋىدى. ئەمدى ئىككى تەرەپ كېلىشىپ، سۇھەيل ئىبنى، نېمە، ئەمر دېگەن ئادەم كېلىپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە بىر مۇنچە گەپنى دېيىشىپ، بۇ يەردە بىر قانچە ماددىنىڭ ئۆزى كېلىشىم قىلىدۇ. كېلىشىم قىلىپ، ئاندىن كېيىن ماقۇل ئەمدى دەپ خەتنى يېزىپ ئاشتاق قىلىۋىدى. يازدىلار ئۇلار. مۇنداق دەپ يازدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرىپىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يازىدۇ. بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا يازىدىكەن. يەنى بۇ يەر جەمئىي كەلتۈرۈشى شۇڭا ئايەت مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي ئورتاق مانا ئاشۇ قارارى بىلەن ئاندىن كېيىن مۇشۇنداق يېزىلىپ ماقۇل دېگەندىن كېيىن شۇ ئېتىباردا جەمئىي كەلتۈرۈشى شۇ. مانا ھازا ما قازا ئەلەيھى مۇھەممەدۇن رەسۇلۇللا دەپ مۇشۇنداقچۇ يېزىشتى. يەنى بۇ، يەنى بىز ھازىر ماۋۇ زېھنىمىزدە بۇنىڭدىكى دېمەكچى بولغان نەرسە، بىر نەرسىدۇركى، ئۇنىڭغا مۇھەممەد، ئاللانىڭ ئەلچىسى بولغان مۇھەممەد كېلىشىم قىلدى دېگەن نەرسە شۇدۇر دېگەندىن كېيىن دېدىلەر كاپىرلار. ئىقرار قىلمايمىز بىز بۇ گەپكە. يەنى مۇھەممەد ئاللانىڭ ئەلچىسى دېگەن بىز ئىقرار قىلمايمىز. ئەگەر بىلسەك بىز، جەزمەن سەن مانا ئاللانىڭكى ئەلچىسى ئىكەن. بۇنى بىلسەك ئىدۇق، سېنى بىز نېمە قىلمايتتۇق، توسمايتتۇق. ئاللانىڭ ئەلچىسى ئەمەس دېگەنلىكىمىزنى توسۇۋاتىمىز ھازىر، كىرمەيسەن دەپ. لېكىن سەن مۇھەممەد ئىبن ئابدۇللا، سەن مۇھەممەد ئىبن ئابدۇللا دەپ ياز دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئاللانىڭ پەيغەمبىرى. شۇنىڭدەك مەنمۇ يەنە مۇھەممەد، مەن يەنە مۇھەممەد ئابدۇللا شۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا چاتاقچۇ يوق. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇمھۇ رەسۇلاللا. مانا رەسۇلۇللا دېگەن گەپنى ئۆچۈر دېدى. دېگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، يا قەسەم ئاللاغىكىن، سېنىڭكى ئىسمىڭنى مەڭگۈ ئۆچۈرمەيمەن دېدى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇنى ئۆچۈر دەپ تۇرسىمۇ، بۇنىڭغا نېمە ئۈچۈن قارشى چىقىدۇ دېسە، چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايەتتىكى ئەھۋالغا قاراپ، بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ قىلغان بۇيرۇقنىڭكى ئۆزى ۋاجىپچۇ ئەمەس. يەنى كەسكىن مۇنداق قىل دېگەنلىك ئەمەس. كاپىرلار ئۇنىمىغاندىكى شۇ ئېتىبار بىلەن مەن مۇشۇنداق قىل دەپ، يەنى ئۇنىڭدىن بوشىتىپ، سەن مانداق بىر دەپ قويغان نېمە گەپ دېگەن مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپكە شۇ نېمە قىلمىغان، ئەس ئۇنىمىغان. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىسلام دىن ۋە مۇھەممەد ئەلەيھىسسالام مۇتلەق ھەقىقەت توغرا. بۇ نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئۇيغۇن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن زادى ئۇنى قىلىش كېرەك. لېكىن كاپىرنىڭكى سىياسىي تەرەپتىن ئۇنىمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆچۈر دېگەن بولسىمۇ، لېكىن ئۇ كەسكىن ھالەتتە ئۇنداق دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق دەپ قويدى. ئۇنداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇقىغا قارشى چىققانلىقچۇ بولمايدۇ دېگەن چۈشەنچىگە ئاساسەن بۇ نېمە قىلمىدى دەيمىز، بۇنى ئۇنىمىدى، ئۇنىمىغانتى دەيمىز. بولمىسا ئېغىر-دە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىل دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ تۇرۇپ، ياق دېسە قانداق بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولمايدۇ. شۇنىڭ بىلەن، شۇنى ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېلىقى مەكتۇب كىتابنىچۇ ئالدى. كىتابنى ئالدى، ئەكە كىتابنى دەپ. ۋە ئەمەس ئىدى، چىرايلىق قىلىدىغان ئەمەس ئىدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يازىدۇ. يەنى يېزىشنى. ئەي يەكتۇبە دېگەن، ئەن دېگەن مەكتۇب. يەنى يېزىشنى تازا ئوبدانچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ قىلالمايتتى. ئەمدى مۇشۇ گەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا كىتاب جىھاد ئۇ نېمىدە ئۆتۈپ كەتتى. لېكىن ما گەپچۇ يوق. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى مۇشۇ يەردە باركەن. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋەلەيسە يۇھسىن يەكتۇبۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە يوق. بۇ يەردە بۇ قانداق بولۇپ كىرىپ قالغان دېگەندەك مۇشۇنداق بىر ئىختىلاپ بولغان بىر مەسىلە. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالا سەن نېمە دېدى؟ ئۇممىي دېدى. ئۇممىي دېگەن نېمە دېگەن گەپ؟ ئانىسى تۇغۇلغانغا مەنسۇپ بولغان بىر كىشى. بۇ يېزىشنى، ئوقۇشنى بىلمەيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە يېزىشنى چىرايلىق قىلالمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى يېزىدۇ، ئەمما چىرايلىق قىلالمايدۇ دېگەن گەپ بۇنىڭغا نېمە زىت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى دېگەندەك توغرىچۇ ئەمەس بولدى دېگەندەك مۇشۇنداق بىر يەردە نېمە بار؟ گەپچۇ بار. ئەمدى بەزى ئۆلىمالار ياق، بۇ يەردە ئۇ قۇرئاندىكى مانا ئۇممىي دېگەن گەپنىڭ ئۆزى قالغان باشقا ئادەملەردەك رەسمىي كاتىپ بولۇپ، ئۇ چاغدا يازىدىغان، مانا يازغۇچى مۇنداق بىر ھالەتتە بولغان ئەمەس. ئەمما ئۇنى بىلىپ، ئۇنى ئۇقسىمۇ چىرايلىق قىلمىغاننىڭ ئۆزى يەنە ئۇممىينىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسىدىكى ئايەتتە بۇ ھەدىسنىڭ ئوتتۇرىدا نېمە يوق؟ ئىختىلاپچۇ يوق دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يازدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسنات قىلىشنىڭكى ئۆزى ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يازمىغان. بۇنى باشقا ئادەم بولغان ئەلى رەزىياللاھۇ تائالا ئۈچۈن يازغان. ئەمدى يەنە بىرسى شۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قوماندانلىقى بىلەن يازغان بولغاندىكىن، ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېزىپ چىرايلىق قىلماي ئوقۇشنى، مۇنداق قاراشنى. ئۇنداق بولغاندا ئەسلى يازغان ئادەم نېمە ئۇ مەجاز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسنات قىلىشى. ئۇ ئەسلى يازغان ئادەم كىم ئۇ؟ ئەلى رەزىياللاھۇ تائالا باشقا ئادەملەر. شۇ ئېتىبارى ما گەپنى شۇ دېگەنتى دەپ مۇنداق دەيدۇ. ئەمدى يازدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يازدى دېگەن گەپ، يەنى ئۆزى ئەمەس، باشقا ئادەمچۇ يازدى. يەنى، ھېلىقى، مەسىلەن، ھازىر دۆلەتلەرنىڭ ئارىسىدا كېلىشىم نېمە قىلسا، مېنى پالانى باشلىق پالانى كېلىشىم قىپتۇ دەيدۇ. كېلىشىم قىلغان ئىمزا قىپتۇ يا قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مەن دۆلەتنىڭ ئىمزاسى بار، نېمە دەيدۇ دېگەننىڭ دۆلەت ئۆزى ئەمەس. ئا يەردىكى مەخسۇس ئۇ يەردە تۇرغان قىلىدىغان ئادەم قىلىدۇ. قالغان چوڭ باش قالاپچۇ تۇرىدىغان گەپ. مۇشۇ يەردە ئىش بار، مەجاز. بۇ بىر نېمەستۇركى، مۇھەممەد ئىبن ئابدۇللا كېلىشكەن نەرسىچۇ مۇشۇدۇر. كىرمەيدۇ، مۇھەممەد مەككىگە قورال بىلەن كىرمەيدۇ، پەقەت مانا قىلىچ بىلەنكى قەلبنىڭ ئىچىدىكى. قەلبنىڭكى ئىچىدىكى قىلىچنى مانا ئېھتىياتەن ئاشۇ كىرگەن ۋاقتىمىزدا قىلىچنى سىرتقا چىقارمايدۇ، پەقەت قىلىچنىڭ ئىچىدە تۇرىدۇ. مۇشۇنداق ھالەتتە كىرىدۇ دەپ كېلىشىم قىلدى. ۋە چىقمايدۇ. مانا چىقالمايدۇ مۇھەممەد شۇ مەككىنىڭ ئەھلىدىن ھېچقانداق بىر كىشىنى، ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا چىقىپ ئۇنى ئەگىشىپ قالسا، ئۇ ئادەم مەككىنىڭ سىرتىغا چىقىپ كېتىپ، مەدىنىگە ئېلىپ كېتىمەن دېگەن ئىشنى قىلالمايدۇ. ۋە يەنە توسمايدۇ ئۆزىنىڭ ئەسھابلىرىدىن ھېچقانداق بىر كىشىنى، ئەگەر ئىرادە قىلسا، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مەككىدە مەن تۇرۇپ قالىمەن، ئەمدى مەن مەدىنەم كەتمەيمەن دېسە، مۇھەممەد بۇ ئىشنى قىلالمايدۇ، دېدى. ئەمدى بۇ ناھايىتى ئەمدى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، بۇ يەردە ناھايىتى تەڭسىز بىر نېمە، ئۇ كۆرۈنۈشتە تەڭسىز بىر نېمە كېلىشىم. بۇنى قارىتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇنى ئۇنىمايدۇ. نېمە دېگەنلەر، يا رەسۇلاللا، مۇشۇنداقمۇ قىلامدۇق دېگەندىكىن، ياق، سەن گەپ قىلما مۇشۇ، توغرا دەپ. مانا بىز بۇنى توغرىدا، يۇقىرىدا دەرستە چۈشەندۈردۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مانا كېلەر يىلى شۇ مەككىگە كىرىۋىدى ۋە ھېلىقى 3 كۈنلۈك دېگەن مۇددەت ئۆتۈۋىدى. كەلدىلەر، ئۇلار ئەلى رەزىياللاھۇ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇلار، دېگىن سېنىڭ ساھىبىڭغا، بىزدىن چىقىپ كەتسۇن. ئەمدى ما رىۋايەتتە مۇشتاق، باشقا رىۋايەتتە ئۇ يەرگە كەلدى، كېلىپ دېدى، سېنىڭ ساھىبىڭ دە دېدى، ماقۇل دەپ ئەلى رەزىياللاھۇ قېشىغا دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل، مەن چىقىپ كېتەي دېدى. شۇنىڭ بىلەن ئۆتتى ئەجەل. شۇڭا ئۆتتى ئەجەل، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ چىقتى. چىققاندىن كېيىن ئەگەشتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىزى ھالىتىدىكى توۋلايدۇ. يا ئەممى، يا ئەممى دەپ توۋلايدۇ. دەپ مۇشتاقچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قىزىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالام يولغا چىقىپ قالغاندىن كېيىن، مەككىگە، مەدىنەگە كېلەي دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئاندىن كېيىن زەيد ئىبن ھارىسە ئەكېلىدىكەن. بۇنى ئەكەلگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، كىم ئەكەلدى سېنى بۇ يەرگە، كىم چىقاردىكەن سېنىڭكى تۇغقىنىڭ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھە دەپ گەپ قىلمايدۇ. بۇ بولغان ئەھۋال، ئىش بولغاندىن كېيىن ئەمەس. بۇ يولغا كېلىپ مەدىنەگە كېلەي دېگەن ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن، بۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئەكەلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە، مەدىنەگە كىرەي دېگەن ۋاقتى بولغان گەپ ئەمدى. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ، ئايەتنى كۆرۈپ قالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئاندىن بۇنى ئەكېلىدۇ. ئۇندىن كېيىن بۇ نېمە ئىش دېسە، ئۇ، بۇ كېلىشىمنىڭكى ئۆزىدە، ئۇ يەردە ئەر كىشىنىڭكى ئۆزى ئەگەر مەككىدىن مەدىنىگە كېلىپ قالسا، ياندۇرۇپ بېرىمىز دېگەن گەپ ئايەتكە ئاساسەن، بۇ ئاياللارچۇ خارىج، ئاياللار ئىچىدىچۇ بولمايدۇ. شۇڭا ما قىزنىڭ ئۆزىنى نېمە قىلغان؟ ئاشۇ زەيد ئىبن ھارىسە ئېلىپ كېلىپتىكەن. ئېلىپ كېلىپ، ۋاي، بۇ نېمە قىلغان قىلىقىڭ دېگەندىن كېيىن مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇلار كەلدى. كەلگەندىن كېيىن ما گەپنىڭ ئۆزى ئارقا-ئارقىدىن كەلگەن بىلەن، لېكىن بۇ ۋەقەنىڭ ئۆزى، بۇ ۋەقەنىڭ ئۆزى يولدا كېتىپ بېرىپ مەدىنەگە كېلەي دېگەن ۋاقتىدا ئۈچ ئادەمنىڭ ئوتتۇرىدا تالاش تارتىشىپ قالىدۇ. تالاش تارتىشىپ قالغاندىن كېيىن بۇ ئۈچ ئادەمنىڭ ئۆزى، ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزى مەدىنەگە كېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە يۈز بېرىدۇ. ئۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا مەن ئالىمەن دەيدۇ، جەپەر مەن دەيدۇ، زەيد ئىبن ھارىسە مەن ئالىمەن دەيدۇ. بۇ ۋەقەنىڭ ئۆزى، ۋەقە بولغاندىن كېيىن ئەمەس، مەدىنەگە كەلگەندىن كېيىن بولغان ۋەقە. شۇنىڭ بىلەن ئالدى، بۇ قىزنىڭ ئۆزىنى ئەلى رەزىياللاھۇ تائالانى تۇتۇپچۇ ئالدى. ئېلىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ قولىنى تۇتتى. بۇ، ئاشۇ مەدىنەگە كېلىپ بولغان گەپ ئەمدى. ۋە دېدى فاتىمە رەزىياللاھۇ تائالا ئانھاغا، دۇنەك خۇز، خۇزى دېگەن گەپ. يەنى، ئال. سېنىڭكى تاغاڭنىڭكى قىزىنى سەن نېمە قىلغىن؟ ئالغىن، دەپتۇ. يەنى ئىككىسى نەۋرە ئىكەن. خەدىچە رەزىياللاھۇ. چۈنكى ھەمزىنىڭكى قىزى بولغاندىن كېيىن ھەمزە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى بولىدۇ. يەنى ئاتىسىنىڭ نېمە؟ ئىنىسى. سېنىڭكى تاغاڭنىڭكى قىزى بولغان، ئاشۇ قىزنى نېمە قىلغىن؟ ئالغىن، دېدى. شۇنىڭ بىلەن بۇ قىزنىڭكى ئۆزىنى ھەمزە نېمە، پاتىمە رەزىياللاھۇ كۆتەردى. كۆتۈرۈپ، يەنى ئۆزى ئۆيگە كەتتى، مەن باقىمەن، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ قىز ھەققىدە ئەلى، زەيد ئىبن ھارىس، جەپەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوتتۇرىسىدا تالاش تارتىش بولدى. بۇ نەدە؟ مەدىنەگە كەلگەندىن كېيىن بولىدۇ. شۇڭا دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، تالىشىپ قېلىپ، مەن بۇنى مەن ئالىمەن. مەن بۇ ئۆيگە ئېلىپ، مەن باقىمەن. ۋاھالۇكى، بۇ مېنىڭكى تاغامنىڭ قىزى دەيدۇ. مېنىڭ تاغامنىڭ قىزى. يەنى ئىككىسى نەۋرە دېمەكچى. يەنى ئەبۇ تالىپنىڭكى ئىنىسىنىڭكى نېمىسى بولىدۇ؟ قىزى بولىدۇ. يەنى ئىككىسى نەۋرە. قىزى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ مېنىڭكى، ھېلىقى بۇنىڭكى نەۋرە ئاچىسى مېنىڭكى ئايالىم دېگەن گەپ ئەمدى. ۋە دېدى جەپەر، مېنىڭكى تاغامنىڭ قىزى بۇ. مېنىڭ تاغامنىڭ نېمىسى؟ قىزى. يەنى بۇمۇ نەۋرە ئىكەن. ۋە بۇنىڭكى ھامماچىسى مېنىڭكى تەختىمدە، مېنىڭ ئايالىم. ھامماچىسى. يەنى ئەسما ئۇمەيس ئەسما بىنتى ئۇمەيس دېگەن ئايال، مانا ئاشۇ نېمىنىڭكى، ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، نېمىسىكەن، بۇ قىزىۋالنىڭكى، ئاچىسىنىڭكى نېمىسى بولىدىكەن، ئاچىسى، ئاپىسىنىڭكى ئاچا سىڭلىسى بولىدىكەن. ئۇ دېدى، زەيد مېنىڭكى قېرىندىشىمنىڭ قىزى. ئەمدى بۇنداق دېيىشتە، چۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن، زەيد ئىبن ھارىسىنى ئوتتۇرىدا قېرىنداش قىلىپ قويۇپتىكەن. شۇ مېنىڭ قېرىندىشىمنىڭ قىزى. ئۇنداق ئۇ قېرىنداش بولغاندىكىن، قېرىنداشقا ئاساسەن، شۇ قېرىنداش قانداق بولغان بولسا، ئۇنىڭكى بالا-ۋاقىلىرى ھەممىنى بۇ ئادەم شۇ باقىدىغان گەپ، ئىگە چىقىپ. ئۇنداق بولغان مەن قىلىمەن، دېدى. شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلدى بۇ قىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ قىزنىڭكى ھامماچىسى بولغان، مانا جەپەر ئىبنى ئەبى تالىپنىڭكى، مانا ئۆزىگە نېمە قىلدى؟ بۇنىڭ ئۈچۈن ھۆكۈمچۇ قىلدى. ئاپىسى ئەشەدە بولغاندىكىن، ئاپىسىنىڭكى ئاچىسى ئەشەدە بولغاندىكىن. ۋە دېدى، خالە ئاپىسى ئورنىدىدۇر. يەنى بىر ئادەمنىڭكى ھامماچىسى، يەنى تاغاچىسى دەيدۇ. ئاپىسىنىڭكى ئاچا سىڭلىسى شۇ بالىنىڭكى ئاپىسىنىڭكى ئورنىدا بولىدۇ. نېمىشقا؟ ئىككىسى ئەمدى ئاچا سىڭلى بولغاندىكىن بىر-بىرسىنىڭ بالىلىرى ناھايىتى ئوبدان باقىدۇ. باققاندىن كېيىن مېھرى، مېھىر-مۇھەببەت، بېقىش، كۆيۈنۈش دېگەنلىك جەھەتتە ما ئاچامنىڭ بالىلىرى، ما سىڭلىمنىڭ بالىلىرى دەپ ناھايىتى ئوبدان باقىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن مانا ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق بىر بالىنى تالاش-تارتىش بولۇپ قالغان ۋاقتىدا بۇ يەردە كىمگە بېرىلىدۇ ئالدى بىلەن؟ شۇ ئايالنىڭكى تۇغقانلىرىغا بېرىمىز. ئاياللارنىڭ تۇغقانلىرىغا بېرىپ، ئاياللارنىڭ ئاچا سىڭلى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇلار باقىمەن دېسە، ئۇ ئەرنىڭ ئۆزى باقالمايدۇ. ئۇ چاغدا بۇ ئەرنىڭ تۇغقانلىرى ئالالمايدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بېرىمىز. ئۇلار بولماي تارتىپ قالسا، ئاندىن كېيىن ئەرنىڭ تۇغقانلىرىغا ئۆتىدىغان گەپ. مانا بۇ. ئەمما مىراس مەسىلىسىدە بۇ يەردە ئانىنىڭ ئورنىدا بولىدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ۋە دېدى پەيغەمبەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەر ئۈچىلىسىنى ئەمدى كۆڭلىنى رەسمىي ياساپ، ئەنتە مىننى ۋە ئەنە مىنكى دېدى. سەن مەندىن ۋە مەن سەندىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى سەن مەندىن دېگىنى، سەن مەن بىلەن نەسەب جەھەتتە بىر يەردە كېلىشلىك. قاۋۇ، سەن بولساڭ ئىككىمىز نېمە ئۇ؟ مانا نەۋرە، تۇغقان داچىلىقتىچۇ، مۇشۇنىڭچۇ ئىبارەت. ئۇنىڭدىن باشقا قالغان تۇغقانىڭ بار، مەسىلەن، جەپەر ئىبن ئەبى تالىپ. ئۇنى دېمەي، مانا دېيىشى، مەن، سەن بولساڭ مەندىن دېگىنى، مېنىڭكى مۇشۇ تەرىپىمدىن سەن مەن بىلەن ئوخشاش بولىسەن. مەن نېمە؟ مەن بىلەن ئوخشاش بولىسەن. مەن بىلەن ئوخشاش بولۇپ، مەن قانداق بولسام شۇنداق بولسام، مېنى ياخشى كۆرۈش، سېنى ئوبدان تەربىيەلەش ۋە ھاكازا كىشىدىن. ۋە مەن سەندىندۇرمەن. يەنى مەن سەندىندۇرمەنكى، سەن قانداق بولساڭ، مەنمۇ شۇنداق. ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاھىدە نېمە بار؟ مېھىر-مۇھەببەت، كۆيۈنۈش، تەربىيەلىنىش، مۇشۇ جەھەتتە سەن بىر ئوخشىمايدىغان، قالغان تۇغقانلىق ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىكىمىز بار. دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى شىئەنىڭ ئۆزى مۇشۇ گەپنى تۇتۇۋېلىپ، پەيغەمبەر مۇھەممەد مۇشۇنداق دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن سەندىن، سەن مەندىن دېگەندىن كېيىن، ئۇنداق پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مۇھەممەد ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، ئەلىنى مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن، سەن مەندىن، مەن سەندىن دېگەندىن كېيىن، ئۇنىڭ ئورنى ئاشۇ بولىدۇ. ئەبۇ بەكرىنىڭكى خەلىپە بولۇپ، باشقا بولۇش خاتا دەپ مۇشۇ گەپنى تۇتۇۋالىدۇ ئەمدى. ۋە دېدى پەيغەمبەر جەپەرگە، ئەشبەھتە خەلقى ۋە خۇلقى دەپتۇ. مانا ئوخشىدىڭ سەن مېنىڭكى خەلقىمگە، مېنىڭكى يارىتىلىش شەكلىمگە. مانا ئاللا تائالا سېنىڭكى يارىتىلىش شەكلىڭنى، چىرايىڭنى، بەدەن قۇرۇلۇشىڭ، مېڭىش تۇرۇشۇڭنى، مانا ئاللا تائالا مېنىڭكى يارىتىلىشىم شەكلىگە ئوخشاتتى. ئەمدى بۇ ئوخشاتتى دېگەندىكى، بۇنىڭغا قارىتا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوخشايدىغان، يەنە جىق تۇغقانلىرى باركەن. بۇ ئەلى، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئوخشايدىكەن. ئۇنىڭدىن كېيىن پاتىمىنىڭكى بالىلىرىدىن تارتىپ بىر قانچە پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئاشۇ پۇشتىدىن كەلگەن ھەسەن، ھۈسەيىن، ئۇنىڭدىن باشقا مانا ھۈسەيىن زادى ئوخشايتتى ئەنە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ چۈشۈپ كەلگەن بىر قانچە ئادەم باركەن. ۋە ئوخشىدىڭ سەن نېمىگە؟ مېنىڭ خۇلقۇمغا، مېنىڭ ئەخلاقىمغا. ئاللا تائالا مېنى نېمە دېدى؟ ئىننەكە لەئەلا خۇلقىن ئەزىم دېدى. ئۇنداق بولغاندىكىن مەن ئەڭ يۈكسەك ئەخلاقنىڭ ئۈستىدە. سەنمۇ شۇنىڭچۇ ئۈستىدىسەن. ئەمدى باشقىلار ئاشۇنداق بولسا، سەن ئۇنداق نېمە قىلمايسەن، ئوخشىمايسەن دەپ مۇشۇنداق دېدى. ۋە دېدى زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، سەن بىزنىڭكى قېرىنداشىمىز، يەنى دىنىي قېرىنداشىمىز. ۋە شۇنىڭدەك بىزنىڭكى مەۋلايىمىز. بىز سېنى بۇرۇن نېمە ئىدى؟ سەن قۇلتۇڭ. ئۇنى ئېلىپ، ئاندىن كېيىن بىز ئازاد قىلدۇق. بىزنىڭ ئازادكارىمىز. دەپ مۇشۇنداقچۇ دېدى. ۋە دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن. دەپتۇ. قارىغان چاغدا شۇ بويغا يېتىپ، ئەمدى بۇنى، ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى، ئا گەپ بولغاندىن كېيىن ئەمەس. شۇنىڭ بىلەن جەپەرگە بەردى، بەرگەندىن كېيىن بىر مەزگىل ئۆتتى. ئۆتكەندىن كېيىن ياكى 15، 16 ياش ئەتراپىدا ئوخشايدۇ. ئەمدى بۇ قىزنىڭ ئۆزى نېمە ئۈچۈن مەككىدە قېلىپ قالىدۇ؟ دېسە، بۇ قىزنىڭكى ئۆزى ئەسما. شۇنىڭدەك بۇ ئايال ياكى بۇ قىزنىڭ ئىسمى ئەسلى ئۇمارە ئىكەن. ھەم سەلمامۇ دەيدىكەن، پاتىمە دەيدىغان رىۋايەت بار ئىكەن. لېكىن بۇ قىزنىڭ ئىسمىنىڭكى ئەمارە دېگەنلىكى مەشھۇركەن. ئەمدى بۇ قىز نېمىشقا ئۇ ياققا بولدى؟ چۈنكى دەيدۇ رىۋايەتتە، يا بۇنىڭكى ئاپىسى ئۆلۈپ كەتكەن ياكى ئۇ ئاپىسىنىڭ ئۆزى مۇسۇلمان بولمىغان، مەن مۇشۇ سەۋەبتىن ئۇ يەردە شۇ قېلىپ قالغان. شۇ ۋاقىتتا ھەمزە رەزىياللاھۇ قويۇپ قويۇپتىكەن، ئەكىپ كېتەلمەي، دەپ، مۇشۇنداق رىۋايەتچۇ بار. شۇڭا ئەلى رەزىياللاھۇ بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن. نېمە دەپتىكەن؟ سىلەر ھەمزىنىڭ قىزىنى ئالسىلا بولمامدۇ؟ دەپ. ئىككىسى نەۋرە بولغاندىكىن. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ مېنىڭ قېرىندىشىم. رىزادىن بولغان، يەنى ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنىڭكى ئىككىمىز بىر ئايالنى، سۇۋەيبە دېگەن ئايالنى ئەمگەنتۇق. ئەبۇ جەھىلنىڭكى نېمىسى بولغان، قۇلى بولغان، مەۋلاسى بولغان. ئاشۇنى ئەمگەنتۇق، بۇ رىزادىن بولغان قېرىندىشىم. شۇ رىزادىن بولغان قېرىندىشىم بولغاندىكىن، قانداقكى مانا ئاكا-ئۇكىنىڭكى قىزىنى ئالسا بىر ئادەم بولمايتتى. ئۇنداق بولغاندىكىن رىزادىن بولغان مېنىڭكى ئىنىم بولغان يا ئاكام بولغاندىكىن ئۇنىڭ قىزىنى مەن ئالسامچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى ئۆمرە قىلغان ھالەتتە. ئۆمرە قىلىمەن دەپ مەككىدىن مەدىنىگە نېمە قىلغان؟ نېمە؟ مەدىنەمدىن مەككىگە قاراپ چىققان. تارىخىي ھىجرەتنىڭكى 6-يىلى. شۇنىڭ بىلەن توسۇۋالدى قۇرەيش كاپىرلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بەيتنىڭ ئوتتۇرىسىدا توسۇۋالدى، يەنى ھۇدەيبىيەنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن بوغۇزلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بىللە ئېلىپ ماڭغان قۇربانلىق قىلماقچى بولغان قۇربانلىقىنى شۇ يەردە بوغۇزلىدى ۋە بېشىنى چۈشۈردى، ھۇدەيبىيەدە مۇشۇنى قىلدى. ۋە كېلىشىم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن، شۇنىڭغا ئۆمرە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن كېلەر يىلى. كېلەر يىلى بىز ئۆمرە قىلىمىز، ھازىر قىلدۇق دېسەڭلار دېدى. ھە، ماقۇل دېدى. ۋە كۆتەرمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلارغا قارىتا بىر قورالنى كۆتۈرۈپچۇ كىرمەيدۇ. پەقەت بىر قىلىچنى. قىلىچنى ئېلىۋالسىز، قالغان يېنىڭىزدىكى قورالنىڭ ھەممىنى تاشلاپ، قىلىچنىڭ ئۆزىمۇ يەنە غىلاپ، باشقا ھەدىسكە ئاساسەن، غىلاپنى ئىشلىتسىڭىز كىرىسىز، دېدى. ۋە تۇرمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدە پەقەت ئاندا بىر مۇددەتتىكى ئۇلار ياخشى كۆردى. ئۇ قالا كاپىرلار. كاپىرلار قاچان چىقىپ كېتىمەن دېسە مەيلى، باشقا رىۋايەتتە 3 كۈن ئەنە. 3 كۈن ياخشى كۆرۈپتىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرە قىلدى، كېلەر يىلچۇ ئۆمرىچۇ قىلدى. ئۆمرە قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىگە كىردى، قانداقكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن سۈلھ قىلغاندەك مەككىگە كېلەر يىلچۇ كىردى. تارىخىي ھىجرەتنىڭكى 7-يىلى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىنىڭ ئۆزىدە 3 كۈن تۇرۇۋىدى. بۇيرۇدىلار، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چىقىپ كەتسۇن دەپ بۇيرۇدى. 3 كۈن بولغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېلىشىمگە ئاساسەن نېمە قىلغانتى؟ چىققانتى. يەنى مۇشۇ ئىشچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەنتى. ئەمدى ئۈچىنچى ھەدىس. مۇجاھىدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مۇجاھىد، كىردىم مەن، مەن ئۇرۋەت زۇبەير مەسچىتكىچۇ كىردۇق. مەسچىتكە كىرسەك، شۇنداقلا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئولتۇرۇپتىكەن ئائىشەمنىڭ ھۇجرىسىنىڭ قېشىدا. چۈنكى ئائىشەمنىڭ ھۇجرىسىنىڭ ئۆزى مەدىنەنىڭ مەسچىتىنىڭ تېپىغا چاپلاقلىق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دېدى، شۇ ئۇرۋە قانچە قېتىم ئۆمرە قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام؟ مەن قانچە قېتىم ئۆمرە قىلغانتى دېسە، دېدى ئۇ نېمە؟ ئابدۇللا ئىبن ئۆمەر تۆت قېتىم قىلغانتى دېدى. بۇ رىۋايەتمۇ شۇ. ئاندىن كېيىن ئاڭلىدۇق بىز دەيدۇ. مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن، ئۇرۋە دەيدۇ. ئاندىن كېيىن ئاڭلىدۇق بىز ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى چىشىنى چوتكا قىلىۋاتقانلىقىنى، مىسۋاك قىلىۋاتقانلىقىنى، مىسۋاك بىلەن ئاغزىنى يۇيۇۋاتقانلىقىنى نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ ئاڭلىدۇق. شاراق، شاراق، شاراق ئاغزىنىچۇ مۇشۇنداق يۇيۇۋاتقانلىقىنى. شۇنىڭ بىلەن دېدى ئۇرۋە، يا ئۇممەل مۇئمىنىن. يەنى، ئايا ئاڭلىمامسىز؟ ئەبۇ ئابدۇللا، يەنى ئابدۇللا ئۆمەر دېگەن گەپنى ئاڭلىمامسىز؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت قېتىم ھەج، ئۆمرە قىلدى دەيدىغۇ، يەنى رەجەبتە قىلدى دەيدىغۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن، مانا، دېمەمسىز، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت قېتىم ئۆمرە قىپتۇ، ئۇنىڭ بىرسى رەجەبتە قىپتۇ دېدى. رەجەبتە شۇ قىپتۇ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئائىشە بۇنىڭ جاۋابەن، زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرە قىلمىدى، پەقەتلا ئۇ ئابدۇللا ئۇ يەرگە نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەگە بارسا بىللە ماڭىدىغان بىر ئادەم ئەمدى. لېكىن يەنە بىر خاتىرە نېمە بار، توغرا بولمىغان دەيدۇ، ئۆزىنىڭ چۈشەنچىگە ئاساسەن. لېكىن بۇ ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمرە قىلمىغان ئىدى رەجەب ئايدا ھەرگىز. ئەمما زادى قالغان ھەجنىڭ ھەممىسى بار. ئەمما رەجەب ئاينىڭكى ئۆزىدە ئۆمرە قىلدى، توغرا قىلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام رەجەب ئايدا چۈ قىلمىغانتى دەيدۇ. ئەمدى رەجەب ئايدا قىلدى، قىلمىدى دېگەن گەپنى كىتابلار ھەجدە تۈگەپ ئۆتۈپ كەتكەن. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى يەنە قايتا دېيىشى، چۈنكى ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدىكى ئاشۇ قىلغان ئۆمرىنىڭكى ئۆزىمۇ، كېلەر يىلقى ئۆزىنىڭ ئۆزىمۇ بىر ئۆمرە دەپ ھېسابلىدى. ئۇنداق بولغاندىكىن، ھۇدەيبىيەدىكى بولغان كەتكەننىڭ ئۇنى بىر ئۆمرە دەپ ھېسابلىدى. ئىلگەندىكى تۆت يىل بولدى. بۇ ئېتىبارەن شۇڭا ئىمام بۇخارى بۇ يەردە كەلتۈرۈشى شۇ. ئىسمائىل ئەبى خالىد رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدى، بۇ ئىسمائىل ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمرە قىلىۋىدى. مانا ياپتۇق بىز، قوغدىدۇق. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مانا مۇشرىكلارنىڭكى كىچىك بالىلىرىدىن ۋە مۇشرىكلاردىن نېمە قىلدۇق؟ قوغدىدۇق. قوغدىدۇق. نېمىشقا دېسە، شۇنىڭدىكى ئازار بېرىپ قالغايلار ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئازار بېرىپ قالمىسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كېلەر يىلى ئۆمرە قىلىمەن دەپ مەككىگە كىرگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپتا قورشاپ، يېپىپ، مانا مۇشتاقچۇ قىلغانتۇق، مۇشتاق ئىشچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى، مانا كېلەر يىلى مەدىنەمدىن مەككىگە ئۆمرە قىلىمىز دەپ شۇ كەلدى. كەلگەندىن كېيىن شۇ ھاماق دەپ كىردى. كەلگەندىن كېيىن شۇ مۇشرىكلار دېدىكى، شۇ مۇشرىكلار دەپتۇ ئەمدى. ۋوي، كېلىدىكەن دەپ. جەزمەن شەن كېلىدۇ سىلىگە بىر ۋەپت. بىر گۇرۇپ دەپتۇ. كىشى كۆرسىتىپ. كىچىك ئادەم. ئەسلى 2000دە بولغان جىق ئادەملەر. شۇنىڭ بىلەن سىلىگە كىچىككىنە بىر گۇرۇپ بولغان ئادەم چىقىپ كېلىدۇ. كى ئۇلارنىڭكى ئۆزىنى يەسرىبنىڭكى بەزىگە نېمە قىلىۋاتقان، ئاجىزلاشتۇرۇۋاتقان. بۇلار ھىجرەت قىلىمەن، دىن ئۈچۈن مەن نېمە قىلىمەن دەپ بېرىپ، ئاشۇ يەسرىبتەك ئاشۇ ناھايىتى ھاۋاسى ناچار، ھاۋاسى توغرا كەلمەيدىغان، شۇنداق ھەممە تەرەپتىن ناھايىتى ناچار بىر يەرگە بېرىپ، بىزنىڭكى مەككە دېگەن ناھايىتى كاتتا جاي، ئۇ شەھەر. ئۇ يەرگە، ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەرنىڭ ھاۋاسى ناچار. مېنىڭ سۈيى ئوبدان ئەمەس. ئاشۇ يەرگە بېرىپ، ئۇ يەردە ئاغرىپ، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، ئاجىزلىشىپ، بىچارىنىڭ ئۆزى ئاشتاق كەلگەن ئادەم قاراپ بېقىڭ مانا. مانا مۇشۇ ئادەملەر كېلىدۇ، دەپتۇ. كاپىرلار دەپ مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى شۇنداق چۈشۈرۈپ، مۇشۇنداق دەپتۇ. دەپتۇ، دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى بۇيرۇدى، شۇكى نېمە قىلغاي، رەملە قىلىپ بارغاي ئەۋۋەلقى ئۈچ شوتنى. يەنى ئۆمرە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۆمرىدە كېلىپلا نېمە قىلىدۇ، ئەنە تاۋاپ قىلىدىغان گەپ بەيتۇللانى. يەتتە قاتار تاۋاپ بولىدۇ. يەتتە قاتار تاۋاپنىڭكى ئالدىنقى ئۈچىنى رەملە قىلىدۇ. پوپوزا بولغان، يەنى گۆپ، گۆپ ماڭغاننىڭ ئۆزىنى ئەسكەردەك، بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە رەم دەيدۇ. شۇ يەتتە قاتار ئايلىنىشنىڭ ئۆزىنى ئالدىدىكى ئۈچنى ئاشتاق مېڭىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ بۇيرۇغان. ۋە شۇكى ماڭغاي، نورمال ماڭغاي ئۇلار رۇكۇن يامانىنىڭكى ئوتتۇرىسىدا. ئەمدى بىز رۇكۇن يامانىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ نورمالچۇ ماڭىمىز. رۇكۇن يامانىنىڭكى رۇكۇنى، ئىككى رۇكۇن دېگەن گەپ، ھەجرى ئەسۋەدتىن رۇكۇن يامانى دەۋاتقان مۇشۇ غەرب تەرەپكە بىر بۇرجەك بار كەبىدىن. شۇ ئىككى تەرەپ رۇكۇنەين دەيدۇ. شۇ ئىككىسى كەلگەن ۋاقىتتا پوك-پوك دەسمەيسىز، ئايەتنى ئۆتۈپ، ئايەت گۆپ-گۆپ دەسسەپ، ئاشۇ رۇكۇننى كەلگەن ۋاقتىدا، ھەجرى ئەسۋەد كەلگەچ بۇ ئارىلىق، ئىككى ئارىلىقتا سىز نورمال ماڭىسىز. شۇ ماڭىسىز. ھەمدە ئۈچ قاتار ئاشتا ماڭسىڭىزمۇ. ۋە توسمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى بۇيرۇغاي ئۇلارنى، شۇكى نېمە قىلغاي، ئۇلار رەملە قىلغاي. مانا ئەشۋات، ئەشۋاتلارنىڭ ھەممىنى، يەتتە قېتىم قىلغان تاۋاپنىڭ ھەممىنى بۇنداق، مانا رەملە قىلىشقا نېمە قىلمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام توسمىدى. پەقەت ئىبقا قىلىش ئۇلارغا. ئۇلار ئۆزىنىڭكى ئادىتى باقى قويۇش. يەنى ئۇ ئۆزىنىڭ ئادىتى باقى قويۇش، شۇنى ئارام خۇدا راھەت، مۇشۇنداق نېمە قىلسۇن، مانا ئاشۇ تاۋاپ قىلسۇن دەپ ھەممىسىنى ئاشۇ ئەسكەر شەكلىدە ئاشۇ گوپ، گوپ، گوپ مۇنداق ئاشۇ، مۇنداق نېمە ئەمەس، رەسمىي ئاشۇنداق ماڭىدىغان گەپ. مانا ئاشۇنداق مانا نېمە قىلىپ، مۇشۇنداق قولنى ئىككى تەرەپكە چىقىرىپ، ئەسلى ھازىر ئادەمچىك ئۇنداق ماڭغىلى بولمايدۇ يەنى. ئادەم ئاز ۋاقىتتا ئاشۇنداق ماڭىدىغان گەپ. ئاشۇنداق مېڭىشنىڭ ئۆزىگە ھەممىسى قىلماسلىقى، ئەگەر ھەممە قېتىمدا ئاشۇ تاۋاپنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلسا، بۇ ئېغىر كېلىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۈچنىلا، ئۈچىلا ئاشۇنداق قىلغاندىكىن، ئاندىن كەپ مەككە مۇشرىكلار بۇنى كۆرۈپ، ھە، بۇ كۈچلۈك ئادەم ئىكەن دەپ مۇشۇنداق نېمە قىلسۇن، كۆرسۇن دەپ مۇشۇنى شۇ قىلغانتى دەيدۇ. ئىبقا دېگەن گەپ، ئەبقا يۇبقى باقى قىلىش. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى ھالىتىگە، يەنى ئارام خۇدا، رىپقەت، يا شۇ ناھايىتى بەك نېمە راھەت ھالىتىگە باقى قويۇشنى توستى. ئەگەر ئۇنى قىلمىغان بولسا، ھەممىنى مۇشۇنداق قىلىڭلارچۇ دەيتتى دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كېلىۋىدى، ئۆزىنىڭكى يېلىدىكى مانا ئەمىنلىك بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمىنلىكچۇ بېرىلدى. كېلەر يىل يەنى. ئاشۇنداق كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىرمىلۇ دېدى. نېمە قىلىڭلار؟ سىلەر ئاشۇ تاۋاپنىڭ ئۆزىدە ئالدىدىكى ئۈچ قېتىمقى تاۋاپنىڭ ئۆزىدە رەملە قىلىپ مېڭىڭلار، ئاياللار ئەمەس بۇ، ئەرلەر. مۇشۇنداق مېڭىڭلار دېدى. نېمىشقا؟ تاشۇكى كۆرگەن مۇشرىكلار ئۇنىڭكى، ئۇلار مۇسۇلمانلارنىڭ كۈچ قۇۋۋىتىنى، قانداق كىشىلەركەن، راست ئاجىشىپ كېتىپتىمۇ ئۇلارنى، يا قانداق قىپتۇ، مۇشۇنى كۆرسۇن دەپ مۇشۇنداق چىققان ئىدى. ۋە مۇشرىكلار، ۋە مۇشرىكلار بولغان بولسا، مانا قۇۋايقىئان دېگەن تاغنىڭكى تەرىپىدە ئىدى. يەنى ئۇلار مەككىنىڭ ئۆزىدىن چىقىپ، كەبىنىڭ ئەتراپىدىن چىقىپ، ئاشۇ يەردىكى ھېلىقى قۇۋايقىئان دېگەن تاغنىڭ ئۈستىگە چىقىپ، يەنى ھازىر ھېلىقى جەبەل ئۆمەر دەمدۇ، ئاشۇ ئەتراپى تاغ باركەن. شۇ تاغنىڭ شۇ يەرگە چىقىپ قاراپ تۇرۇپتىكەن. بۇ قانداق قىلدى بۇ ئادەملەر دەپ. شۇ دېيىشىپ ئاجىزىپ كەتتى، ئاشۇ بىرسى ئاغرىق، بىرسى كۆردۈڭمۇ مانا، بىچارە بولۇپ كەلگىنى دەپ. شۇ چاغدا كۆردۈڭمۇ قانداقكەن بۇ ئادەملەر دەپ، ئاشۇ ھەرىكەتنى مانا ھەجنىڭكى پائالىيەت ئىشىگە بۇنى كىرگۈزۈپتىكەن. بۇ پائالىيەتنىڭ ئۆزى ئۇ ئىشنىڭ ئۆزى تۈگىسىمۇ، لېكىن بۇ ھۆكۈم مانا قىيامەتكىچە نېمە؟ داۋام. داۋاملىشىدۇ. ھازىر ما بىر ئادەم ئۆمرە قىلماقچى بولسا، يا ھەج قىلماقچى بولسا، ئالدىنقى ئۈچ قېتىمنىكى ئۆزىدە مۇشۇ شەكىلدىچۇ ماڭىدۇ ئەرلەر. ھازىر ئەمدى ئادەم چىقىپ كەتتى، ئۇ ماڭىش ئىمكانى يوق. بۇ بىر مېڭىشنىڭ ئۆزى سۈننەت. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بەيتۇللانىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ سەي قىلدى. ۋە ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىنى نېمە قىلدى؟ سەي قىلدى. نېمىشقا؟ مۇشرىكلارغا ئۆزىنىڭ قۇۋۋىتىنى كۆرسىتىش ئۈچۈن. يەنى بەيتۇللاغا سەي قىلدىكى، يەنى ئاشۇ سەينىڭكى ئۆزىنى تاۋاپنى سەي دەيدىغان گەپ مانا مۇنداق، مەجاز بىلەن. ئاش ئالدىنقى ئۈچنىڭكى ئۆزىنى مۇشۇنداقچۇ مېڭىڭلار دېدى. كۆپ، كۆپ. ھەم شۇنىڭدەك ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا مىلەلەين ئەخزەرەين دەيدىغان ئاشۇ ئىككى يېشىل، يەنى سىزىق نېمە كەلگەن ۋاقتىدا ئەر كىشىنىڭ ئۆزى گوپ، گوپ ماڭىدۇ. لاغايلاپ ھېلىقى مۇنداق ماڭمايدۇ. ئۇ تۈگىگەندىن كېيىن ئاندىن كېيىن نورمال ماڭىدۇ. بۇنداق مېڭىش بۇ ھەجنىڭ سۈننىتى. ئاياللار بۇنداق ماڭمايدۇ. ئايال نورمال مېڭىۋېرىدۇ. ئەمدى ھازىر ئادەم جىقىپ كەتتى، ئۇنداق ماڭالمايدۇ ئەمدى. ئەمما بار سۈننەت بولغاندىن كېيىن مۇشۇنداق مېڭىشى شۇ كېرەك. مۇشۇنداق مېڭىشتىن ئىبارەت بولغان ئاشۇنى يولغا قويۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قۇۋۋىتىنى مانا كاپىرلارغا كۆرسىتىش ئۈچۈن كۆردۈڭمۇ؟ گۆپ، گۆپ. ھازىر ئەمدى يەنى ئادەم جىق بولغاندىن كېيىن، قالايمىقان بولغاندىن كېيىن، ئۇ چاغدا كەلگەن ئادەم ھەممىسى رەتلىك كەلگەن. رەتلىك كەلگەندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئالدىنقى ئۈچ قېتىم گۆپ، گۆپ ماڭغاندىن كېيىن ئەسكەردەك ئاشۇ قاراپ تۇرساق، مەسىلەن، پاراتتىن ئۆتكەن ئەسكەرلەرگە قانداق تەسىر قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ شۇ مۇسۇلمانلار شۇنداق ماڭغاندىن كاپىرلار ئاشۇنداق تەسىر قىلغان. ھەم ئاشۇ ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا مىلەين ئەخزەرەين كەلگەن ۋاقىت ئاشۇنداقچۇ ماڭغان. بۇلار گۆپ، گۆپ ئەسكەر شەكىلدە ماڭغاندىن كېيىن ئۇلارنىڭ يۈرىكى گۆپ، گۆپ ئۇرۇپ، ئاندىن كېيىن، ھە، كۈچلۈك ئەمەسمۇ دېگەن مۇنداق بىر ھالەت بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى ساھابىنىڭكى ھەممىسى ئەسكەرتتى. ئەينى زاماندا ھەم دېھقانتى، تىجارەتچىتى، مۇشۇنداق كىشىلەرتى. ھازىرچۇ ئەمدى مۇسۇلمانلارنىڭ ھەممىسى ئەمدى ئەسكەر بولۇشى كېرەكتى. لېكىن ئۇنداقچۇ بولمىدى. شۇڭا ئۇ ماڭسامۇ پۇسۇر پۇسۇر ماڭغاندىن كېيىن ئۇنىڭكى گۆپ گۆپ ماڭدى، ئۇ بىلىنمەيدۇ. ئەمما بىز شۇنداق بولسىمۇ شەكىل جەھەتتە مانا ئاشۇنىڭغا ئوخشىتىپ بىز ئاشۇنداقنى شۇ قىلىمىز ئەمدى. يەنى ئەسلى قائىدە بويىچە رەتلىك قىلىش كېرەكتى. ئۇنداق قىلماي ئادەم جىق بولغاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلىنمايدۇ يەنى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، ئالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھانى ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ئېھرام باغلىغۇچى ئىدى. ئېھرامنىڭ ئىچىدە تۇرۇپ مەيمۇنە رازىياللاھۇ ئېپتىكەن. ۋە ۋەدا قىلىپ قۇرغان ئىدى پەيغەمبىرىمىز شۇ مەيمۇنە ۋاھالۇكى ھالال. ھالال بولغاندىن كېيىن، ئېھرامدىن چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىسى بىر ئۆيگە كېتىپتىكەن، كەلگەنتى دەيدۇ. ۋە ئۆلۈپ كەتتى دەيدۇ ئەمدى. بۇ مەيمۇنە مەككىدىن سەل يىراقراق، مەككىگە سەل بىر يېقىن يەر بار، سەرپ دەيدىغان. شۇ يەرگە ئۆلۈپ، شۇ يەردە ئۆلۈپ كېتىپتىكەن ئاخىرقى ھاياتىدا. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، ئالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا ئۆمرەتۇل قازادا. يەنى ئىككىنچى قېتىم، ئۆمرە قىلىمىز دەپ ئىككىنچى يىلى، يەتتىنچى يىلى كەلگەن ۋاقىت شۇ چاغدا ئالغانتى دەيدۇ. شۇڭا بۇ ئۆمرەتۇل قازادا بولغان ئەھۋالچۇ مانا مۇشۇندىن نېمە ئىبارەت. بابۇ غەزۋەتۇ مۇتەتە مىن ئەرزى شامى. مانا بۇ مۇتە ياكى مۇتە ئۇرۇشنىڭكى بابىدۇر. بۇ مۇتە دېگەن نەدە ئىدى؟ شام زېمىنىدا ئىدى. شام زېمىنىدىكى بولغان، مانا مۇتە دەپ ئاتىلىدىغان ئاش جايدا بىر ئۇرۇش بولغان. شۇ ئۇرۇش قانداق بولغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. مۇتە. مۇتە دېگەن نېمە؟ مۇتە دېگەن گەپ ئەسلى مۇتەتۇن، ۋانىڭكى ساكىنى مۇتەتۇن دەيدىكەن. يەنە بىرسىگە ئاندىكى مۇتە دەپ زىمىدەن، ما ھەمزە بىلەن دەيدىغان مۇنداق بىر ئىش بار، ئىككى خىل ئوقۇش باركەن. مۇتە دېگەن نە؟ مۇتە دېگەن ھازىرقى مۇشۇ دەيدۇ. مانا مۇشۇ ھېلىقى بەيتۇل مۇقەددەسكە 2 كۈنلۈك كېلىدىغان، بەيتۇل مۇقەددەسكە يېقىن بولغان، مەدىنەمگە 600، 700 كىلومېتىر كېلىدىغان بىر جايدىكى ئىسىمكەن بۇ. ھازىرما مۇتە دېگەن ئاش شەھەر باركەن. ئاشۇ نېمىدە، ئۇردۇننىڭكى چېگرىسىنىڭ ئىچىدىكەن. ئۇ چاغدا بۇ، ئۇ ھېلىقى بۇ مۇتە دېگەن گەپ كەرك دېگەن رايونغا، ۋىلايەتكە قاراشلىقكەن. شۇ يەردە چوڭ بىر ئۇنىسى باركەن. بۇ مەدىنە بىلەن بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقى بەلقا دەيدۇ، شۇ ئۇردۇننىڭ شۇ يەردە بولغان جاينىڭ ئۆزىنى. شۇ يەردىكى بىر جاي دەيتتى. شۇ جاينىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇتە. بۇ يەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ شام دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇردۇن ياكى نېمە دەپ، لۇبنان ياكى سۈرىيە دېگەن دۆلەت يوق. مۇشۇ سۈرىيە ھازىرقى ئۇردۇن، پەلەستىن، لۇبناننىڭكى ھەممىسى نېمە دەپ ئاتايتتى؟ شام زېمىنى دەپ ئاتايتتى. شام زېمىنى دەپ ئاتايتتى، شۇ ئاتايتتى. شۇڭا شامنىڭكى زېمىنىدا بولغان مۇتە دېگەن جايدىكى بولغان ئۇرۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى تارىخىي ھىجرەتنىڭكى يەتتىنچى يىلىچۇ بوپتىكەن. بەزىلەر 6-يىلى دەيدۇ. بۇ ئۇرۇش نېمىشقا بولغان دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ تارىخىي ھىجرەتنىڭ 7-يىلى، مانا ھارىس ئىبنى ئۇمەيرمۇ، ھارىس دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ ھېلىقى قۇستانتىننىڭكى پادىشاھلىقىنىڭكى ۋالىيسى بولۇپ، ئاشۇ ئىشلەۋاتقان، بۇسرادا تۇرۇۋاتقان، ئاشۇ شام دىيارىغا مەسئۇل بولغان ۋالىيغا پەيغەمبەر بىر مەكتۇپ گۆندۈرىدۇ. مەكتۇپچۇ ئەۋەتىدۇ. بۇ يەردە ئەمدى بۇ يەردە بىر مەكتۇپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىكى شۇ مۇتىدا تۇرىدىغان شۇرەھبەل ئىبنى ئەمر ئىبنى غەسسانى دېگەن ئادەم ئۇ يەردە بىر مەسئۇلكەن، ئۇ يەرگە كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن بۇ ھارىس دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ بۇ ئەلچىنىڭ ئۆزىنى. بۇسرا دېگەن ئاشۇ شەھەرنىڭكى ۋالىيسى بولغان، ئاشۇ ھېلىقى قۇستانتىننىڭكى ۋالىيسى بولغان ئاشۇ يەرگە نېمە قىلىۋاتىدىكەن؟ بۇ يەردە شۇ يەرگە كەلگەن ئۆلتۈرۈۋاتىدىكەن. بۇنىڭكى ئىسمى ھارىس ئۇمەير دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن ئەلچى ئىكەن. بۇ ئەلچىنى ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتتا بۇنىڭكى ئىنتىقامىنى ئېلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە ئەسكەر ھازىرلايدۇ. بۇ ئەسكەرنىڭكى ئۆزى مانا 3000 ئەتراپىدا. 3000 ئەتراپىدا بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ، مانا، ھازىر سىلىگە قوماندان زەيد ئىبن ھارىس. ئەگەر زەيد ئىبن ھارىس ۋاپات بولۇپ كەتسە، شېھىت بولۇپ كەتسە، ئۇنىڭغا قارىتا جەپەر ئىبن ئەبى تالىپ. ئەگەر جەپەر ئىبن ئەبى تالىپ ئۆلۈپ كەتسە، ئابدۇللا ئىبن راۋاھە بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا بۇلىنى ئاشۇ مەدىنەنىڭ سىرتىغا كەلگۈچە يولغا چىقىپ، نېمە قىلىدۇ؟ يولغا سالىدۇ. يولغا سالغاندىن كېيىن بۇلىنىڭكى سانى 3000. 3000 ئادەم ئاراندا. بۇ مەدىنە بىلەن ئۇ يەرنىڭ ئارىلىقى مانا 600-700 كىلومېتىر. تەبۇكنىڭكى ئۇ تەرىپى ئەمدى. تەبۇكتىن 200-300 كىلومېتىر يىراقتا. ئۇنداق بولغاندا 700-800 كىلومېتىر يىراقتا. يا بەيتۇل مۇقەددەسكە يېقىن. ئاشۇ سىر پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاشۇ ھارىس ئىبن ئۇمەيرنى ئۆلتۈرگەن يەرگە شۇ يەرگە بېرىڭلار. شۇ يەردىكى بولغان ئاشۇ ھېلىقى نېمە ئۇ؟ ھېلىقى ئاشۇ ۋالىي بولغان شۇرەھبىل دېگەن ئادەم ئاشۇ ئۆلتۈرۈڭلار، ئاشۇ ئۇرۇشۇڭلار دەيدۇ. ئۇرۇشۇپ ئاشۇ كېلىڭلار دەپ ئەسكەر بۇنى ئىنتىقامنى ئېلىش ئۈچۈن ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدىكى ئاشۇ شۇراھبىل ۋە ئۇنىڭدىن باشقا شۇ رۇم ئىمپېراتورلۇقىنىڭكى، يەنى قۇستانتىن ئىمپېراتورلۇقىنىڭكى ئاشۇ ۋالىيلىرىنىڭ ھەممىسى ئاڭلايدۇ. ھەممە ئۆزى ئوقۇيدۇ. شۇ يەردە پۈتۈن ئەسكەرلەرنى ھەممىنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، بۇلار 200 مىڭ ئەتراپىدىكى ئەسكەرنى توغرىلايدۇ بۇلار. 200 مىڭ ئەسكەرنى. 200 مىڭ ئەسكەرنى توغرىلىغاندىن كېيىن شۇڭا ئۇ يەر ئۇلار بارىدۇ. بارغاندىن كېيىن بۇ يەردە ئۇرۇشىدۇ. 7 كۈن ئۇرۇشىدۇ. 7 كۈن بولىدۇ بۇ ئۇرۇش. بىرىنچى كۈننىڭ ئۆزىدە بۇ يەردە ئوق ئېتىشىپ بۇنداق قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئىككىنچى كۈنىمۇ ئاندىن كېيىن زەيد ئىبن ھارىسە ۋاپات بولۇپ كېتىدۇ. ئۈچىنچى كۈنى، يەنى بۇ تەپسىلى بار. ئۇندىن كېيىن ئۈچىنچى كۈنى ئابدۇللا ئىبنى، نېمە، جەپەر ئەبى تالىپ ئۆلۈپ كېتىدۇ. يا، ئابدۇللا ئىبن راۋاھىمۇ ئۈچىنچىسى. مانا ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئابدۇللا راۋاھى ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسۇلمانلار بۇ يەردە مەسلىھەتلىشىپ، ۋاي، كىم ئالىدۇ بۇ بايراقنى، كىم تۇتىدۇ دەپ بولغۇچە، شۇنىڭ بىلەن ئۇ يەردە يەنە بىر ئادەمنى دەيدۇ دېگەن، ۋاي، مەن بولمايمەن، خالىد ۋەلىد بولسۇن دەپ، ھەممىسى دېگەن، ۋاي، خالىد ۋەلىد دەپ، شۇنىڭ بىلەن ئاللا قىلىشى دەپ، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يەتتىنچى كۈنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، ئالتىنچى كۈنى كەلگەن ۋاقىت ئۆزىدىمۇ خالىد ۋەلىد كەچ بولۇپ، ئاندىن كېيىن، كەچتە قىلمايدىغان گەپ، ئارام ئېلىپ كۈندۈز ئۇرۇشىدىغان گەپ. شۇ ئۇنى كەچسە، ئاندىن كېيىن بۇ ئەسكەرنىڭكى ھەممىسى بۇنى باشقىلاردا رەتكە سېلىپ، مانا كاپىرلارنى ئۆزى كۆرگەن، ئەسكەر ئۆزى بەش قىسىم بولىدۇ، تۆت قىسىم. ئوڭ، سول، ئالدى، كەينى، ئوتتۇرا قىسىم دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەسكەرنى ھەممە تەرتىپكە سالىدۇ. ئارقىدىكىنى ئالدىغا، ياندى، ئوڭ تەرىپى سولغا، سولنى مۇنداق قىلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنى كۆرگەندىن كېيىن شۇڭا بۇ ھېلىقى 200 مىڭ ئەسكەردىن ئىبارەت بولغان بۇ رۇم ۋە ئەرەبتىن ئىبارەت بولغان شۇ يەرلىك ئەرەبتىن چىققان ئەسكەرنىڭ ئۆزى بۇنى كۆرۈپ، ۋاي، مۇھەممەدكە، مۇھەممەد ئارقىدىن ياردەم ئەۋەتىپتۇ بۇلارغا، دەپ ئاشۇ يەردە شۇڭا قەلبىگە بىر قورقۇنچ سېلىپ، شۇڭا ئۇلار قېچىپ كېتىدۇ. قېچىپ كېتىپ، ئاندىن كېيىن بۇ يەردە جىق ئۇرۇش بولىدۇ، يەنى جىق ئادەم ئۆلىدۇ. ئۇنىڭ ئىچىدىمۇ ناھايىتى جىق ئادەم ئۆلۈپ كېتىدۇ. شۇڭا ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن خالىد ۋەلىد شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە نېمە قىلىدۇ؟ ھازىر تەدرىبىي پىلانلىق تاكتىكا ئىشلىتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كۆرگەندىن كېيىن، قاچقاندىن كېيىن ئارقىدىن ئاستا ئاستا ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن، ئاش بىر يەرگە يېنىپ كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن بۇلار كەلمەيدۇ، كەلمەيدۇ. ۋاي، جىق ئادەم باركەن، ۋار-جۇر، ئۇ يەردە ئوتنى يېقىڭلار، تازا ۋارقىرىتىپ، تازا ئوتنى ئەسكەرنى قىلىپ كېلىڭلار دېگەندىن كېيىن، شۇڭا ۋوي دەپ، كاپىرىمىز قورقۇپ كېتىپ، 3000 ئەسكەردىن 200 مىڭ ئەسكەرنىڭ ئۆزى قېچىپ، قېچىپ كېتىدۇ. مانا مۇشۇنداقچۇ غەلىبە قىلىدۇ. بۇ مۇھىم بولغان تۇنجى قېتىم ئەرەب يېرىم ئارىلىنىڭكى سىرتىدا شۇ خىرىستىيانلار بىلەن بولغان تۇنجى قېتىم ئىسلام تارىخىدىكى ئۇرۇش، مۇئتە ئۇرۇشى. شۇ بۇ گەپنى دېيىشكە سەۋەبچۇ شۇ. ئىبن ئەبى ھىلالدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئەبى ھىلال، ۋە خەۋەر بەردى ماڭا ناپى. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. ئىبن ئۆمەر شۇ ناپىغا جەزمەن شەن تۇدى. جەزمەن بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر تۇغان ئىدى، جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ ئۈستىگە تۇغان ئىدى شۇ كۈندە. ۋاھالۇكى، بۇ جەپەر ئىبن ئەبى تالىپ ئۆلۈك ئىدى. ئۆلۈك ۋاقتىدا ئابدۇللا ئىبن ئۆمەر شۇ تاپىمىز دەپ، نەگە دەپ، ئاشۇنداق قىپتىكەن. جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قالغان ۋاقتىدا بۇلار ئاشۇ رۇملۇق بىر ئەسكەر ئۆلتۈرۈپ، ئاشۇنداق قىلىدىكەن، ئىككى پارچە قىلىدىكەن. ئىككى پارچە قىلىپ دەپ بار. شۇنىڭ بىلەن بۇ يەردە قېلىدۇ دەپ ئىزدەپ يۈرۈپ، بۇنى شۇ تاپىدىكەن. شۇنىڭ بىلەن دەيدۇ ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئابدۇللا ئىبن ئۆمەر. سانىدۇق بىز شۇ جەپەر ئىبن ئەبى تالىپنىڭكى ئۇچىسىدىكى ھېلىقى، 50 دانە شۇ سانىدۇق. مانا سانچىش ۋە ئۇرۇش، قىلىچ بىلەن، نەيزە بىلەن سانچىش، قىلىچ بىلەن ئۇرۇشنى 50 نەچچىنى تاپتى دەپتۇ. يەنى بىر تەرەپتىن. يەنە بىر رىۋايەت 90نى تاپتۇق دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. كى يوق ئىدى بۇ ئۇرۇشنىڭكى ئىچىدىن، مانا بۇ ئۇرۇش، سانچىش، بۇنىڭكى ئىچىدىن ھېچقانداق بىر نەرسە يوق ئىدى. شۇ جەپەرنىڭكى ئارقا تەرىپىدىن، يەنى دۈمبە تەرىپىدىن. پەقەت ئالدى تەرەپ يېگەن نېمىكەن؟ شۇ ئۇرۇش، چېپىش دېگەن گەپ ئالدىدا بوپتىكەن. كەينىدە يوقكەن. نېمىشقا؟ كەينىدە بولدى دېگەن گەپ، ئەگەر كەينىدە قېچىپ كەتكەن ئادەم كەينىدە قېچىپ ماڭغان بولسا، كەينىدىن ئۇرىدۇ. ئالدىدىن ئۇردى دېگەن گەپ داۋاملىق ھەر قانداق ۋاقىت قەتئىي كەينىگە چېكىنمەي ئالدىدا شۇ ماڭغان. مۇشۇنداقچۇ بولغان. مۇشۇنداق بولغان نېمە زاتتى دەيدۇ ئەمدى. يەنە ناپىدىن رىۋايەت قىلىنىدۇ. ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، ئەمر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇئتە ئۇرۇشىدا زەيد ئىبن ھارىسنى باش قوماندان قىپتۇ 3000 ئادەمگە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر ئۆلتۈرۈلسە زەيد. زەيد ئۆلتۈرۈلسە، شۇنىڭ بىلەن جەپەر بولسۇن، دەيدۇ. ۋە ئەگەر جەپەرمۇ ئۆلۈپ كەتسە، ئۆلتۈرۈلسە، شېھىت قىلىنسا، ئۇ چاغدا ئابدۇللا ئىبن راۋاھە بولسۇن، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا بۇنداق دەيدۇ؟ چۈنكى قارشى تەرەپتىكى ئەسكەرنىڭكى ئۆزى مانا ناھايىتى جىق، دۇنيانى چوڭ كۈچنىڭكى بىرسى بولغان قۇستانتىن ئىمپېراتورلۇقى. ئۇنىڭكى ئەسكىرى ناھايىتى جىق. مۇسۇلمانلارنىڭ ئەسكىرى شۇ ئاز، ھەم قورالمۇ ئاز، ھەم ئاجىز. مانا مۇشۇ ئېتىبارەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى پەملەپ، يەنى بۇنى چۈشىنىپ، بەلكىم ۋاپات بولۇپ كېتىشى مۇمكىن. قوماندان دېگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىدا ماڭىدىغان گەپ. ئالدىدا ماڭىپ قورال كۆتۈرۈپ ماڭىدىغان گەپ. ئۇ چاغدا ئۇرۇشتا. ھازىرقىدەك ئۇ كەينىدە ئەمەس. مانا مۇشۇنداق چوق قىلدى. بۇ يەردە شېھىت بولۇپ كېتىشكە ئېھتىمال بار دەپ پەيغەمبىرىمىز مۇشۇ گەپنى شۇ دېگەن گەپ. شۇڭا دېدى ئابدۇللا، بېرىپتىم مەن ئۇلار بىلەن بىللە ئىدىم شۇ قېتىمقى ئۇرۇشتا. مەنمۇ بارتىم دەيدۇ. شۇڭا تاپتۇق بىز جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى تاپتۇق. تاپساق، بۇنى تاپتۇق بىز ئۆلۈك ئادەملەرنىڭ قاتارىدا تاپتۇق. ئۇ چاغدا جىق ئادەملەر مۇسۇلمانلار ئىچىدىمۇ يەنە بىر قانچە ئادەمنى ئۆلۈپ كېتىپتىكەن. ۋە تاپتۇق بىز شۇ، ئاندا بىلمەسلىك شۇ جەپەرنىڭ جەسىتى بولغان نەرسىنى 90 نەچچە دانە نېمىنى سانچىش ۋە ئۇرۇشتىن ئىبارەت بولغان 90 نەچچە نەرسىنى تاپتۇق. ئانىدا 50 بىر تەرىپى، مانا يەنە بىر تەرىپىنىڭ ئۆزىدىن شۇنى قوشۇلۇپ، ما 40 ئىكەن، شۇنىڭ 90 نەچچە دانە شۇ ئۇ يەرنى تاپتۇق. يەنى ناھايىتى جىق ئوق تېگىپ كېتىپتىكەن. ھەم نەيزە تېگىپتىكەن. مۇشۇنداقچۇ قىلغان. دېمەك، ئىسلام دىنىمىز ئۇنچىۋالا ئاسان قولغا كەلگەن ئۇرۇشچۇ ئەمەس. مانا ئەسكەر ئاز، قورال يوق، شۇنداق ئاجىز تۇرۇقلۇغان، ئۇلارنىڭكى بىرلىك، ئىتتىپاق، باشلىق قوماندانغا ئىتائەت قىلىش. مانا ئاشۇ زەيد ئىبن ھارىسدەك بىر قۇل ئادەمنىڭ ئۆزى دەيدۇ، نېگىر، قاپقارا ئەمدى بۇ. مۇشۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوماندان قىلسا، ئۇنىڭ ئىچىدە مانا ئەبۇ بەكرى، ئۆمەر، شۇنداق كاتتا نېمىلەر بار، كاتتا قوماندان ئادەملەر بار. بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئېتىمەن، ئۇنى قىلىمەن دېمەكلىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېسە، ھاماقۇل دەپ بويسۇنۇقلۇق. مانا بىر ئىنقىلاب، بىر ئىشنىڭكى غەلىبە قىلىش ئۈچۈن جەزمەن ئىككى تەرەپتە بولغان ئىتتىپاقلىق، بىرلىك مۇشۇنداق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن غەلىبە قىلالايدۇ. بۇ ئىككى تەرەپتىن بۇزۇلغاندىن كېيىن ئىش ئاقمايدۇ. ئۇ تاشلىندىكى دۈشمەن ھېچقانداق قىلالمايدۇ، بىرلىكلا بولسا. ئىككى تەرەپتىن بۇزۇلغاندىن كېيىن ئىتتىپاقسىزلىق، بۆلۈنۈش ۋە پارچىلىشىشتىن ئىبارەت بۇ بىر ۋابانىڭ ئۆزى بولسىلا، ئۇ مىللەت، ئۇ خەلقنىڭ ئۆزى ھەرگىز غەلىبە قىلالمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە ئۇيغۇن ۋە تەجرىبىدە ئارقىلىق ھەممە ئادەم بىلىدىغان بىر ھەقىقەت. لېكىن مۇشۇنداق بىلىدىغان ھەقىقەت تۇرۇپ، بىز نېمە ئۈچۈن ئۇنداق قىلالمايمىز؟ چۈنكى بىزدىكى بولغان رەسمىي ۋەتەن سۆيگۈسى، مانا ئىمان، ئىسلام سۆيگۈسى، ئازادلىق ۋە دۆلەت قۇرۇشى دەيدىغان بۇ گەپنىڭ ئۆزى سۈنئىي. قەلبىدە رەسمىي يوق. رەسمىي يوق بولغاندىن كېيىن كۆپىنچە ئادەملەرنىڭ، ئەمما يوق ئەمەس، ھەممىسىنىڭ بار. بارنىڭكى ئۈستىدە يوقلىرى بېسىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا ھەممە ئىش مۇشۇ ئىكەن، قىلىكەن دەپ لايىق بولسۇن، بولمىسۇن، تەرەپ-تەرەپتىن مۇشتاق، ھەممە تەرەپكە قاراپ باقسا مۇشتاق دېگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىكى ئۆزىنىڭ ھەددىنى بىلمەي، مەنمۇ باشقا ئوخشايمەن دەپ، تەرەپ-تەرەپتىن ئاشتاق بۆلۈنۈشى چىقىپ، شۇنىڭ بىلەن ھېچقانداق ئىش يوق، قولىغا ئەمەللەشمىگەن گەپ. مەيلى ئەسكەرىي تەرەپتىن بولسۇن، مەيلى مانا تەشكىلات ياكى باشقا جامائەت تەرەپتىن بولسۇن، مۇشۇنداق پارچىلىنىش ئارقىلىق بىزنىڭ ئىشىمىز شۇنداق دۇنيانىڭكى ھازىرقى شارائىت نېمىسىدە ئوبدان بىر ۋەزىيەت، خەقنىڭكى ھەممىسى ئوقۇپ، مانا بىلىپ تۇرغان بىر ۋەزىيەتتىمۇ، يەنە مۇشۇنداق ئىشىمىزنىڭكى ئۆز ئىچىمىزدە پارچىلىنىپ مۇشۇنداق بولۇشىنىڭكى سەۋەبى، مانا مۇشۇ نېمە؟ ئىتتىپاقسىزلىق، بىرلىك بولماسلىق. كىچىككىنە بىر نەرسە پەيدا بولۇپ قېلىپ، شۇنداق بولۇپ قالسا، ئاخىرى چوڭ بولۇپ ھەممە ئوخشايمەن دەپ پارچىلىنىپ چىقىپلا، ئاخىرىدا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا ئاندىن باش كۆتۈرۈپ، بىرلىشىلى، بىرلىك كەلدى دەيدۇ مۇنداق ئەخمەق. بۇنى قاراپ ئەگەشكەن ئادەم بىر ساراڭ بۇمۇ. ئۇنىڭ ئانا ئاخىرىدا كېتىپ قالغان. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزنىڭ ئىشىمىز شۇنىڭ بىلەن مانا ئالدىغا باسماي، مۇشۇنداق كەينىگە چېكىنىپ، مانا ئەڭ خەتەر ھالەتنىڭ ئۆزىدىمۇ يەنە بىرلىك كېلەلمەسلىكىمىز نېمە سەۋەب بولدى ئەمدى؟ نېمە شۇنداق بولىدۇ؟ يا ئوقۇۋاتقان خەلقنىڭ ئۆزىدە ئاڭ يوق. يا مۇنداق دېمەيدۇ. كىم بىر نەرسە ئالسا، لوكۇلداپ ماڭىدىغان گەپ. ئاڭسىز، جاھىل. شۇڭا بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ تەلىم-تەربىيە بەك نېمە ئۇ مۇھىم. ئۇرۇشنىڭ ھەممىسى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ئۇرۇشنىڭ ھەممىسى ئۇ كاپىرنىڭ ئەسكەرنىڭ قورال، سان جەھەتتە ھەممىسى نېمە ئەمەس؟ يۈكسەك، يۇقىرى ئەمەس. ئۇھۇد ئۇرۇشىمۇ شۇ، خەندەك ئۇرۇشىمۇ شۇ، ئۇرۇشىمۇ شۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، ئەنە شۇ، ھۇدەيبىيە نېمىسى بار، 1400. ئۇ كاپىرلارچۇ ناھايىتى جىق. مانا بەدر ئۇرۇشى، ئۇ بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئۇمۇ ئاز. ئۇ كاپىرنىڭ نېمىسى ئارقىدىن ئەسكەر جىق ئەكىرىپ مۇشۇنداق بولغان. مۇشۇنداق ئاز تۇرۇقلۇغان بۇنى نېمە قىلدى؟ ئەنە غەلىبە قىلدى. بۇ مېنىڭ ئۈچۈن، بىز ئۈچۈن ئەسلى دەرستى. سان ھېساب ئەمەس. ساپا لازىم. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا خەۋىرىنى بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈم خەۋىرىنى بەردى، زەيد، جەپەر ئىبن راۋاھنى ئادەملەرگە ئۇلارنىڭكى خەۋىرى ئۇلارغىچۇ كېلىشتىن بۇرۇن. يەنى ئۇلارنىڭ خەۋىرى ئۇلارغا كېلىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ خەۋىرىنى ئاللىماقاچان نېمە قىلدى؟ ئۆلۈم خەۋىرىنى بېرىپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، خەۋەرنى دەپ. نېمە دېدى؟ ئالدى بايراقنى زەيد. مانا شۇ ئۇرۇشقا ۋاقتىدا زەيدچۇ بايراقنى ئالدى. ئۇنىڭدىن كېيىن مۇسىبەت يېتىلدى. ئۇنى شېھىت قىلىندى. ئاندىن كېيىن جەپەر ئەبى تالىپچۇ ئالدى بايراقنى، قوماندان بولۇپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ زاتنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇمۇچۇ شېھىت قىلىندى. ئاندىن كېيىن ئىبن راۋاھە ئۇ بايراقنى ئالدى، ئابدۇللا ئىبن راۋاھە. بۇ ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇمۇ شېھىت قىلىندى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى كۆزى ياش تېمىپ كەتتى دەيدۇ. ھەتتاكى ئالدى بايراقنى ئاللانىڭ قىلىچلىرىدىن بولغان بىر قىلىچ ئالدى. ھەتتاكى ئاللا تائالا مانا ئۇلارغا نېمە قىلدى؟ مانا ئۇ يەرنى شۇ پەتھى قىلدى. يەنى ئۇلارنى شۇ قورقۇتۇپ، مانا ئاشۇ خالىد ۋەلىدنىڭ تاكتىكىسى ئارقىلىق شۇ ئۇلار قېچىپ، ئۇلار شۇ 200 مىڭ ئەسكەر قېچىپ كەتكەن. دۇنيانى سوراۋاتقان، دۇنيادىكى ھازىرقى ئامېرىكىدەك ئىمپېراتورنىڭكى ئەسكىرى قېچىپ كەتكەن. مۇشۇنداق. نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئۇلاردا بولغان بىرلىك، ئىتتىپاق، ئىمان. بىز ئۆلىمىز دەپ ماڭدى-دە، ئۇ ھەممە ئادەم ئۇقىدۇ. زادى ئۇ دېگەن چوڭ بىر ئىمپېراتور، شۇنىڭ قارشىلىقىدا 3000 ئادەم كېلىشى، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئۆلىمەن دېگەن گەپ. يەنى بىز ھايات قالمايمىز. شۇڭا ئابدۇللا ئىبن جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، نېمە، ماڭ جەپەر ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتىدا قالغان ئاياللار چىققان ۋاقتىدا، ۋاي خوش مۇبارەك بولسۇن، تىنچ-ئامان كېلىڭ دېگەن ۋاقتىدا، ياق، مەن كەلمەيمەن دەپتىكەن. مەن ئۆلۈپ كېتىمەن دەپ. ئۆلىمەن دەپ مېڭە قىلىق. بىزچۇ ئۆلمەيمەن دەپ قىلىقلىق كىشىنىڭ ھەممىنى. مەن ئۆلسەم بولمايدۇ. مەن باراھەت، مەن كۆرۈۋالسام بولدى، مەن قىلىۋالسام بولدى. مېنى دېسە بولدى دېگەن مۇنداق بولغانلىقى ئۈچۈن بولمىغان گەپ. مانا بۇلار مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، چۈنكى ئۇلارغا نىسبەتەن ما دۇنيانىڭ ھاياتى بىلەن ئۇ دۇنيانىڭ ھاياتى نېمە ئۇ؟ ما دۇنيانىڭ ھاياتى ھېچقانداق نەرسە ئەمەس. بۇ دېگەن ئۆتكۈنچى بىر ھالەت. ۋاقىتلىق دەپ بۇنداق چۈشەنچە بولغاندىكىن، مەن ئۆلىمەن دەپ ماڭغاندىكىن، ئۇ قارشىدىكىچۇ مەن ئۆلمەيمەن، ياشايمەن دەيدۇ كاپىرلار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىر ئاجىزلىقى بار. بۇ ھەممىسى قورقىدۇ. شۇڭا ئۇلار غەلىبە قىلىدۇ. يەنە دېدى يەھيا بىن سەئىد، خەۋەر بەردى ماڭا ئەمرە. دېدى ئەمرە. ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دەيدۇ. مانا لەمما دەپ داۋام ئول ۋاقتىگە دەيمىز يەنى. يەنى زەيد ئىبنى ھارىسنىڭكى ئۆلۈمى. زەيد ئىبن ھارىس، جەپەر ئىبن ئەبى تالىپ، ئابدۇللا ئىبن راۋاھە رازىياللاھۇ تائالا ئەنھۇملارنىڭكى ئۆلۈمىچۇ، مانا ئۆلۈمى كېلىۋىدى. قەتل يەنى. ئۆلۈمى كېلىۋىدى. مانا ئولتۇردى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىگە تونۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بىر غەم. غەمچۇ تونۇلغان يۈزىدىن شۇنداق تونۇلغان ھالەتتە شۇنداق بىر يەردە ئولتۇردى. دېدى ئايشەم شۇ ۋاقىتتا ئەھۋالنى تەسۋىرلەپ. ۋاھالەنكى مەن قاراۋاتىتتىم مەن ئېشىكنىڭ يوچۇقىدىن. يەنى ئېشىكنىڭكى پاچىسىدىن. ئېشىكنىڭ يوچۇقىدىن مۇنداق ئۆينىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرتتا ئىكەن، بۇ يەرگە قاراۋېتىپتۇ. قارىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەپەرنىڭ ئايالى دەپلا توختاپ قالدى. جەپەرنىڭ ئايالى يىغلاپ مۇشۇنداق ۋار-جۇر قىلىپ كەتتى دېگەن گەپ. خەبىرى مەكزۇب. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ئۇ ئادەم ۋە زىكىر قىلدى بۇ جەپەرنىڭكى ئاياللىرىنىڭكى يىغىشىنى، يىغىغان ئىشىنىچۇ، يىغلىغان ئىشىنىچۇ زىكىر قىلدى. يىغلاپ مۇشۇنداق قىلىپ كەتتى دېدى. ئەمدى جەپەرنىڭ ئاياللىرى دېدى. جەپەرنىڭكى شۇ ۋاقتىدا دېيىشىچە، جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئايالى مۇشۇ ئەسما بىنت ئۇمەيس دېگەن ئايال شۇكەن. ئەمدى نېمىشقا جەمئىي كەلتۈردى؟ چۈنكى ئەسمانىڭ باشقا سىڭىللىرى، قالغان بەزى تۇغقان، ئايال تۇغقانلىرى. بۇ ئېتىبار بىلەن شۇ جەپەرنىڭ ئاياللىرى دېدى دېگەن شۇ گەپ باركەن. مۇشۇنداق بار. ئەمما بەزىلەر جەپەرنىڭ بەلكىم ئۇنىڭدىن باشقا بىر ئايالى بولغان بولۇشى مۇمكىن دېگەندەك مۇنداق بەزى شۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمنى ئۇلارنى توسۇشنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. توس، يىغلىمىسۇن دېگەندىن كېيىن دېدى ۋە دېدى. يەنى قالە. دېدى ئۇ ئادەم. شۇنىڭ بىلەن كەتتى ھېلىقى ئادەم، ئاندىن يەنە كەلدى دەيدۇ. ئەسلى ما يەردە قالەت دېيىش كېرەك، دېدى ئايشەم دەيدۇ ئەمدى. شۇنى كەتتى بىر ئادەم، ھېلىقى ئادەم، ئاندىن كېيىن كەلدى ئۇ ئادەم. كېلىپ دېدىكى، توستۇم، ئۇ ئادەم، ئۇ ئاياللارنى توستۇم، دەپ دېدى بۇ ئايال، شۇنى دېدى بۇ ئادەم، شۇنىكى بۇ ئاياللار بۇنىڭ بويسۇنمىدى. ۋاي، دېسەممۇ ئۇنىمىدى، دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بۇيرۇدى ئۇنىڭغا دەيدۇ. شۇڭا كەتتى ئۇ ئادەم، ئاندىن كېيىن يەنە كەلدى. كېلىپ دېدى ئۇ ئادەم، قەسەم ئاللاغا جەزمەن غالىب كەلدى بىزگە بۇ ئاياللار. بىز بۇنىڭ كۈچىمىز يەتمىدى دەيدۇ چاغدا. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايشەم، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. چاچ، ئۇلارنىڭكى ئاغزىغا توپا چاچ. توختاتسۇن، دەپ ئاچچىقى كېلىپ دەپتۇ-دە. دېگەندە دېدى ئايشەم. دېدىم مەن، ئەرغەمەللاھۇ ئەنفەك، ئاللا تائالا سېنى بۇنىڭغا خار قىلىۋاتسۇن. مۇشۇنداق دەيدىغان بىر ئادەت بار ئەمدى. بۇ رەسمىي دېگەنلىك ئەمەس. قەسەم ئاللاغا سەن ئەمەسسەن، قىلالمايدىكەنسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغىنىچە سەن قىلالمايسەن، قىلالمايۋاتىسەن. ۋە تەرك ئەتمەيۋاتسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چارچاشتىن. ۋاي كەلدى، ۋاي نېمە قىلدى دېگۈچە قىلالمىدىڭ يا سەن بۇ ئىشنى. ئاللا سېنىڭدەك ئادەمنى دەپ ئايشەم ئاچچىقى كېلىپ مۇشۇنداق دەپتۇ. قارىغانچە ئۆيدىن چىقىپ دەپتۇ-دە ئەمدى. مۇشۇنداق ئىش شۇ بولغانتى دەيدۇ ئەمدى. يەنە ئەبى خالىدتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى بۇ ئەبى خالىد، ئامىردىن رىۋايەت قىلىپ دېدى ئامىر، بىرتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى سالام بەرسە ئىبنى جەپەر ئىبن ئەبى تالىپنىڭ ئوغلىغا دەيتتى، ئەسسالامۇ ئەلەيكە يابنە زىلجەناھەينى دەپ مۇشتاقچۇ دەيتتى. مانا سالام بولسۇن ساڭا، ھەي ئىككى قاناتنىڭكى بالىسى دەيدۇ. چۈنكى جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەنە 90 نەچچە يەرگە ئاشۇنداق ئۇرۇپ ئاشتاق قىلغان ئىككى قولى ئۈزۈۋېتىپتىكەن. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشىچە، بۇ ئاللا تائالا مانا ئاشۇ جەپەر رەزىياللاھۇ تائالا ئىككى قانات بېرىپتىكەن. شۇ ئىككى قانات ئۇچۇپ، مۇشۇنداق ئۇچۇپ كېتىۋاتقاننى كۆردۈم دېگەن رىۋايەتچۇ بار. شۇڭا ئاساسەن دەيدۇ ئەمدى. دېدى قەيس ئىبن ئەبى ھازىم، ئاڭلىدىم مەن خالىد ئىبن ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن ئۈزۈلۈپ كەتتى مېنىڭ قولۇمدا مۇتە كۈنىدە يەتتە قىلىچچۇ ئۈزۈلۈپ كەتتى. سۇنۇپ كەتتى دەيدۇ يەتتە قىلىچ. بۇ قىلىچ شۇنداق ئەمدى، بۇ قانداق تاش قورامدۇ ئەمدى؟ يەنى شۇنداق سۇنۇپ كەتتى. قالمىدى مېنىڭ قولۇمدا پەقەت يەمەنگە مەنسۇپ بولغان سەل توغرىراق بىر قىلىچ شۇ قېلىپ قالدى. بۇ يەردە ئەمدى سەپىھەتۇن دېگەن گەپ، يەمانى دېگەن يەمەندە ئىشلەپچىقىرىلغان، يەمەنگە مەنسۇپ بولغان توغرىراق بىر قىلىچ باركەن. ئۇنى سەپىھە دەيدۇ. سەپىھە دېگەن گەپ، ھېلىقى يۈز دېگەن گەپ بولىدۇ يا. سەل قېلىنراق بىر قىلىچ باركەن، سەل چىڭ. بۇ قىلىچ قېلىپ قالغان، قالغىنى ھەممىسى سۇنۇپ كەتكەنتى. يەتتە دانە دەيدۇ. توققۇز دانە. دېدى بۇ قەيس، ئاڭلىدىم مەن خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. جەزمەن دۇققە. دۇققە قاقتى، ئۇردى دېگەن گەپ. جەزمەن مانا سۇنۇلدى، مېنىڭ قولۇمدا مۇتە كۈنى توققۇز قىلىچچۇ سۇنۇلدى. ئۇرۇلدى، يەنى سۇنۇلدى. ۋە سەبرى قىلدى، يەنى چىداپ تۇردى. مېنىڭ قولۇمدا مانا مەن ئۈچۈن بولغان، مانا سەپىيە دەپ ئاتالغان يا كەڭرەك بىر قىلىچقا، ئۇ يەمەنگە مەنسۇپ بولغان شۇ قىلىچ قېلىپ قالغان. قالغان توققۇز قىلىچنىڭ ھەممىسى سۇنۇپ، مۇشتاق بولۇپ كەتكەن شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە دەيدۇ. ئۇلار شۇ كۈننىڭ ئۆزىدە ئاشۇ نېمىنىڭكى ئادەملىرى ئاشۇ ئارقا ئالدى قالمايلا، قارىمايلا، ئاشۇ ئۆيلىرىنى تاشلاپ، ئاشۇ ئازراق بولسا، ئاشۇ ئالا نېمىسى قېچىپ، قېچىپ كېتىپتىكەن. ئاشۇنداق قورقۇنچ سېلىۋېتىپتىكەن ئاللا تائالا. ئۇ قومانداننىڭ گېپىگە ئۇنىمايدۇ-دە، ئۇ شۈك تۇرسىمۇ دەپ ئۇنىمايدىغان گەپ ئۇ ئادەملەر. مانا ئاللا ئەمدى ئا كىشىنىڭ ئۆزىگە ئاللا يارىغاندىن كېيىن ياردەم مۇشتاق قىلىدىغان گېپى. ياردەم قىلدى، ياردەم قىلدى دېسە، ئاپىرىپلا، ئاسماندىن قورال بىلەن تاشلاپ بەرمەيدۇ. سەۋەب باغلاش ئارقىلىق قىلىپ بېرىدىغان گەپ. ئاشۇنداق سانى جىق بولسىمۇ، ئۇنىڭكى قەلبىگە قورقۇنچنى سېلىۋالسا، بۇ بەك خەتەر ئىش ئۇ. ھەر قانداق ھازىرقىدەك ئۇ بەك ئىلغار قورال بولسىمۇ، شۇ ئادەم ئىشلىتىپ، ئۇ قورقۇپ كەتسە، ئۇ ئىش ئىشلىتالمايدۇ، قولى تىترەپ. بۇ چوڭ نېمە؟ ياردەم ئاللا تائالادىن كېلىدىغان. بابۇ بەسىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇسامەتى زەيدىن ئىلەل ھۇرقاتى مىن جۇھەينەتە. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئۇسامەت ئىبن زەيدنى ھۇرقات دېگەن قەبىلىگە مانا ئەۋەتىشنىڭكى بابىدۇر، قوشۇن ئەۋەتىشنىڭ بابىدۇر. ھۇرقات دېگەن جۇھەينە قەبىلىسىدىن ئىدى. جۇھەينە دەپ قەبىلە شۇ ۋاقىتتا چوڭ بىر قەبىلە ئىكەن. ئۇنىڭكى تارماق قەبىلىدە ھۇرقەتۇن دەيدىغان بىر نېمە باركەن، بىر قەبىلە باركەن. شۇ قەبىلىنىڭكى ئۆزىگە سىز مۇشۇ يەردە ئۇسامە ئىبن زەيد، يەنى زەيدنىڭكى ئوغلى بولغان ئۇسامىنىڭكى ئۆزىنى قوماندان قىلىپ نېمە قىپتىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن شۇ ئەۋەتكەنتىم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھۇرقەت دەپ كۆيدۈرۈش دېگەن گەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ئەتراپىدىكى قەبىلىنىڭ ئۆزى ئۇ يەردە باستۇرۇپ كىرىپ، ئۇنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈپ، قان بىر يەر بوپتىكەن. شۇڭا ھۇرقەت دەپ شۇ، يەنى شۇ ئاتىلىپتىكەن. ئۇستاز، ئۈستىدە يەنە ئىككى ھەدىس قاپ قالدى. رامىزاننىڭكى 7-يىلى بولغان گەپكەن. ئۈستىدە ئىككى ھەدىس قاپ قالدى. دېدى بۇ ئەبۇ زەبيان، ئاڭلىدىم مەن ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئەۋەتتى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇرقە دېگەن قەبىلىگە بىر قوشۇن قىلىپچۇ ئەۋەتتى. شۇنىڭ بىلەن ئەتىگەندە تۇيۇقسىز ھۇجۇم قىلدۇق قەۋمگە، شۇنىڭ بىلەن ئۇلارنى نېمە قىلدۇق؟ مەغلۇپ قىلدۇق. ئۇنىڭ ئۈچۈن مەغلۇپ قىلدۇق. ۋە قوشۇلدۇم مەن، مەن ۋە بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم، بىر كىشىگە، ئۇلاردىن بولغان بىر كىشىگە بىز يېتىشىۋالدۇق دەيدۇ. تۇتۇۋالدۇق. ئۇ ۋاقىتتاكى بىز ئۇلارغا يوپۇرۇپ، ئاشتا يېپىشىپ، ئاشتا كېلىۋىدۇق، دېدى ھېلىقى ئادەم، لا ئىلاھە ئىللاللا دەپتۇ. ئىككىمىز بېسىپ كېلىپ ئاشتاق قىلساق، بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا دەپتۇ. شۇنىڭ بىلەن ئەنسار بولغان ئادەمنىڭ ئۆزى يىغىلدى ئۆلتۈرۈشتىن. مەن ئۇنى مېنىڭ نەيزەم بىلەن سانچىدىم. ھەتتاكى ئۇنى مەن ئۆلتۈردۈم دەيدۇ. مۇشۇنداق قىلىۋەتتىم. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بىز مانا مەدىنەگە كېلىۋىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئەھۋال يېتىپتۇ. ۋوي، مۇشۇنداق قىلىپ ئۆلتۈرۈۋەتتى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئۇسامە، ئايا ئۇ ئادەمنى مانا لا ئىلاھە ئىللاللا دېگەندىن كېيىن ئۆلتۈرۈۋەتتىڭمۇ؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، بولغان ئىدى بۇ، ئۆزىنى مەن قۇتقازغۇچى بولغان ئىدى. يەنى رەسمىي قەلبىدە ئەمەس، ئۆلۈمدىن قورقۇپ مۇتەئەۋۋىز دېگەن. ئۆلۈمدىن قورقۇپ مۇشتاق دېگەنتى يا رەسۇلاللا دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە تەكرار قىلدى بۇ گەپنى، ھەتتاكى ئارزۇ قىلدىم مەن، جەزمەن شۇكى مەن، مانا بۇ كۈننىڭكى ئالدىدا مۇسۇلمان بولمىغان بولسامكىن. بۇ ئەمدى مۇسۇلمان بولغان بولسامكىن دەپ ئارزۇ قىلىپ قالدى. دەيدۇ. مانا مۇشۇ گەپ ئەڭ نېمە ئۇ؟ ھازىر ئىسلام دۇنياسىدا مۇھىم بولغان گەپنىڭ بىرسى شۇ. يەنى بىر ئادەم ئۆزى لا ئىلاھە ئىللاللا دەيدىكەن، جەزمەن ئۇ ئادەم ھەر قانداق بىر خاتالىق قىلىپ قالغان بولسىمۇ، دىندىن چىقمايدۇ. ھەرگىز بۇنى مۇرتەت دەپ ھۆكۈم قىلىشقا بولمايدۇ. ھەتتا ئۆلەي دېگەن ۋاقتىمىزدا لا ئىلاھە ئىللاللا دەپ قالسا، ئۇنى قەتئىي مانا بۇنداق ئۆلتۈرۈشكە بولمايدۇ. مانا ھازىرقى دەۋاتىمىز، ھازىر كۆرۈۋاتىمىز. ئىككىلا تەرەپ بىر-بىرسى لا ئىلاھە ئىللاللا دەپ ئۆلتۈردى، مۇرتەت دەپ. بۇ قاچان جىھاد بولىدۇ بۇ؟ بۇ ئەڭ خەتەر، ئەڭ مانا ئىسلام دۇنياسىغا ئەكەلگەن بىر ۋابا. كېلىپ قالغان نېمە بۇ ۋابا؟ مانا يەزىد ئىبن ئەبى ئۇبەيدتىن رىۋايەت قىلىندى، دېدى يەزىد. ئاڭلىدىم مەن سەلەمەتۇل ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدىكەن، مەن غازات قىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە يەتتە قېتىمچۇ غازاتچۇ قىلدىم. ۋە چىقتىم مەن ئاندا بىر قوشۇندىكى ئىبرىلدى، ئىبەدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇنلاردىن. ئەسلى بەسە دېگەن گەپ بىر نەرسىنى ئۆزى تۇرۇپ، يوق، مۇنداق پەستە تۇرۇپ، مۇنداق كۆتۈرۈپ، مۇنداق ھەرىكەتلەندۈرۈپ ئاپارغان ئۆزى بەس دەيدۇ. بۇ يەردە قوشۇن. يەنى قوشۇننىڭ ئۆزى نېمە؟ يەنى قوشۇن بۇرۇن يوق ئادەمنى تەركىب تاپتۇرۇپ، مۇنداق يىغىپ ئەكىرىپ، ما قوماندان، ما مۇنداق بولسۇن دەپ يىغىپ ئەكىرىپ، ئاندىن ئەسكەر قىلىپ، مۇنداق سىرتقا ئەچىقىدىغان گەپ، مۇنداق كۆرسىتىپ. بۇ ئېتىبارەن بەس دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ھېلىقى مانا يەتتە قېتىم مەن نېمىدە غازات قىلدىم. چىقتىم مەن، مانا بەسلەرنىڭ ئىچىدىن، يەنى ئەۋەتىلگەن قوشۇننىڭ ئىچىدىن بىر قوشۇننىڭ ئىچىدە يەتتە قېتىم مەن نېمە، توققۇز قېتىم نېمە قىلدىم؟ مەن چىقتىم. بىر قېتىم بىزنىڭ ئۈستىمىزگە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ قوماندان بولدى. ۋە يەنە بىر قېتىم بىزگە ئۇسامە رەزىياللاھۇ تائالا قوماندانچۇ بولغانتى. دەيدۇ ئەمدى. يەنە يەزىد ئەبى ئۇبەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ يەزىد، ئاڭلىدىم مەن سەلمە رەزىياللاھۇ تائالا دەيدۇ. مەن غازات قىلدىم مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن يەتتە قېتىم. ۋە چىقتىم مەن، مېنى ئاندا بىر قوشۇننىڭ ئىچىدىكى ئەۋەتكەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇنلاردىن. توققۇز قېتىم قوشۇنغا مەن نېمە قىلدىم؟ بىرلىكتە چىقتىم. مانا بىزنىڭ ئۈستىمىزگە بىر قېتىم ئەبۇ بەكرى، يەنە بىر قېتىم ئۇسامە رەزىياللاھۇ تائالا قوماندانچۇ بولغانتى دەيدۇ. يەنە سەلمەت ئەكۋە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەلمە. سەلمەت ئەكۋە. غازات قىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە يەتتە قېتىم. ۋە غازات قىلدىم مەن ئىبنى ھارىس، زەيد ئىبنى ھارىس بىلەن مانا يەنە جىھادقا نېمە قىلدىم؟ مانا غازات قىلدىم. مانا قوماندان قىلىپ ئىشلەتكەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ زەيد ئىبنى ھارىسنى بىزگىچۇ قوماندان قىلىپچۇ ئىشلەتكەن. مەن شۇ ئۇرۇشقا قاتناشقان ئىدىم دېدى يۇقىرىدا. بىز بىر قانچە قېتىم ئۇرۇشنىچۇ دېدۇق ئەنە. يەنە سەلمە ئىبن ئەكۋە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەلمە، مەن غازات قىلدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرلىكتە يەتتە قېتىم غازاتنى قىلدىم. يەتتە قېتىم ئۇرۇش قىلدىم بىرلىكتە. شۇ دەپ ئاندىكى زىكىر قىلدى بۇ سەلمە، خەيبەر ئۇرۇشى، ھۇدەيبىيە ئۇرۇشى، ھۇنەين ئۇرۇشى، قەرەت ئۇرۇشى، مەن مۇشۇ ئۇرۇشنىچۇ بىللىچۇ قىلدىم. دېدى يەزىد، ئۇنتۇلۇپ قاپتىمەن، بۇنىڭكى قالغىنىچۇ ئۇنتۇلۇپ قاپتىمەن. دەپ مۇشتاقچۇ دېدى. ئاساسەن، بۇ يەردە ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئۆزىنى مانا جۇھەينە قەبىلىسىنىڭ ئىچىدىكى ھۇرۇق دېگەن قەبىلىنىڭ ئۆزىگە قوماندان قىلىپ شۇ ئەۋەتىش. مۇشۇنىچۇ دېيىش. شۇ چاغنىڭ ئۆزىدە تارىخ ھىجرەتنىڭ 8-يىلىنىڭ ئۆزىدىمۇ، مەن بۇ ئۇرۇشنىڭ ئۆزى نېمە قىلغان، يەنى 7-يىلنىڭ ئۆزىدە بۇ ئۇرۇشمۇ بولغان دەپ، ئىمام بۇخارىي بۇ گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. بۇ ھېلىقى ما قازا ئۆمرىدىن كېيىن، ئۆمرەتۇل قازا دېگەن بابتىن كېيىن كەلتۈرۈش شۇ 7-يىل بولغاندىن كېيىن، شۇ يىلنىڭ ئىچىدە مۇشۇ ئۇرۇشلىرىمۇچۇ بولغان دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.